ولایت قتلان به حساب می رود. 23 نوامبر سال 1930 تأسیس یافته بود. سال 1958 در نتیجه مهاجر نمودن اهالی آن به دیگر ناحیه‌های منطقه کلوب آن برهم داده شد و 26 اپریل سال 1983 از نو تأسیس داده شد. اهالیش 54100 نفر، مساحتش 3630 و از 9 کیلومتر کوادراتی محسوب می‌یابد. یک شهرک و 5 جماعت دارد. در ناحیه خوالنگ ورزش‌های مختلف سال تا سال رشد می‌کنند. امکانیت‌های خوبی تمرین و مشق ورزی در نمادهای هم والیبال و هم ورزش سبک و بیشتر سبقت‌های انفرادی خیلی زیادند. و چواندازی، پایگاه اسب، زوج‌های اسب تاجیکی، انگلیسی در اینجا هم خیلی زیاد به چشم می‌رسد. و در تنتنه‌های با شکوه عید جوانان که در عرفه این چهاربینی با نفوذ ما قرار داریم، بسیار هم رقابت‌ها و پایگاه روان هم برگزار گردید و از جمله یکی از نمادهای ورزش ملی ما گشتنگیری هم در خوالنگ با یک شهامت و شکوه و نصرت خاصه تجلیل کرده شد. در آغاز واقعا هم یک فضای زیبا، فضای متنتنی، ادانت پنیدانداز بود و امروز هم با ابتکار دستاندرکاران این چهاربینی واقعا هم مردم شرفمندی ناحیه خوالنگ مهمانان زیاد را پذیرایی کردند و با نان و نمک و طعام‌ها و استقبال صمیمانه که پیک شادی در بهار وطن. البته تنتنه گوشتنگیری بود که قسمی اولی آن را ما و شما یک جایه تماشا خواهیم کرد. در مراسم افتتاح در آغاز سبقتی که مشاهده کردیم، امروز هم کمیته تدارکات بهترین ها را برای سفربر کردن کارهای آمادگی موظف کردند و آن مسئولینی که در سمت بهتر نمودن کار خود موظف بودند، ابتدا از داوران، از کمیته تشکیلی، از دختران، از آن منیجرها، از آن افرادی که برای مکافات و تحفه و انعام‌های بیشتر انعام‌های ارزنده را اینجا هم تأسیس دادند که واقعا با ابتکار آن تشبسکاران این چهاربینی در ناحیه خوالنگ یک تنتنه با شکوه عید گوشتین ملی گوشتنگیری برپا گردید. بعدیانی که سرور معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با احیای ورزش‌های سنتی و مخصوصاً گوشتین ملی توجه کردند، امروز هم باز افرادی که این تدبیرهای سری وقتی سرور معظم ملت را راه اندازی کردند و این تدبیر اولین شده بعد جهانی گردیدن گوشتین ملی در ناحیه خوالنگ تنتنه با نفوذ خود را دیگر باره اینجا هم پیدا کرد. شهامت و نفوذ و شهرتش دیگر باره اوج تازه گرفت. در مراسم افتتاح البته اینجا سرداور مسابقات صدرالدین عابدوف، سفر رحیموف جانشین سرداور مسابقات و باز هم استادان ورزیده خورشید رؤوف حکومتوف ها، سعید یک تن از مربیان با تجربه و باز هم استادانی که از تمام منطقه های تاجیکستان، اینجا هم از ولایت مختار کوهستان بدخشان، از ناحیه درواز، از ناحیه جبار رسولوف، شهر ترسونزاده، شهر باختر، بعضی از ناحیه های باز هم ولایت قتلان، از شهر دوشنبه، از شهر و ناحیه های تابع مرکز داوران برای شفاف و عادلانه صورت گرفتن این رقابت ها دعوت گردیدند که این تدبیر بر رفت سبقت ها تأثیر نیک خود را البته میرساند. دستاندرکاران بسیار هم مکافات و انعام های ارزنده را به این مسابقات تأسیس دادند و نمایندگان کشورهای دیگر را هم دعوت کردند. از جمهوری داغستان، از فدراسیون روسیه، از آذربایجان و دسته مکمل کشور همجوار ما ازبکستان در این مسابقات شرکت ورزیدند. پهلوانانشان و سمندر محمدی، خورشید عبیداللهیف، علی بک دلشادزاده، خسرو شایف و چندین نفرانی که حالا معرفی شدند، اینها هیئت داوران مسابقات امروزه را باز هم بهادر حلیموف مکمل تر میکنند و آن چهره های نمایان داوران و مربیان با تجربه که امروز
هم در همکاری با فدراسیون ملی گوشتنگری جمهوری تاجیکستان این چاره‌بینی که راه اندازی گردید سطح بین المللی داشت و نفوذ و مرتبه و نصرت و جلال گوشتین سنتی ما واقعا هم خوب تجسم گردید. سرداور مسابقات صدرالدین نابیدوف در رفت سبقت و چندین داوران جوان ناحیه خاولین هم به این چاره‌بینی سطح با شکوه بین المللی دعوت گردیدند و چون معرفی آنها را یک لحظه ما هم تماشا کردیم و بعد این اکنون اصلالدین شایف هم به حیث داور مسابقات اینجا شرکت داشت و بعدی چند لحظه اکنون اولین رقابت پهلوانان نورس چون انعنه شروع می‌گردد و با ابتکار وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در این منطقه بسیار هم چاره‌بینی‌های ورزشی رشد می‌کنند و مخصوصا پایگاه روان و نمودهای ورزشی ذهنی و همچنین باز ورزشی شناوری که اینجا هم مجمع های ورزشی، میدانچه های ورزشی، انشاءات های زیادی ورزشی ساخته به استفاده داده شدند که تاکید سرور معظم ملت جهت آماده کردن ورزش با تربیت جسمانی جلب نمودن نسل نورس و جوان امروز هم در ناحیه خاولین بسیار اوج تازه دارد و اولین رقابت هایی که اینجا ما منظور میکنیم نورسانند آینده درخشان گوشتین ملی گوشتینگیری. البته برای ما هم اندکی مشکل تر بود چون که بدون صورت مجلس جریان گرفتن رقابت ها برای معرفی پهلوانان اندکی مشکلات رو به میان آورد و اینجا هم دستاندرکاران این چاره‌بینی با نفوذ بین المللی تصمیم گرفتند که در مرحله اول نورسان به میدان بیایند و ببینید یک فضای خیلی متنتن و ایدانه 3 شاه جایزه، تحفه های عالی، автомашин های سبوگروی که تمغه هایشان هم گوناگون و ارزش هر یک این باز هم خیلی بلند و والا و ارزنده بود. با این موضوع ما برمیگردیم در قسم اول شاید امکان پذیر باشد برای ما که ما این لحظه ها را باز هم دیگر باره ببینیم که کدام پهلوانان با این دورهای اساسی راه می‌یابند و در مجموع امروز یک گوشه دیگر را باز هم شیرعلی میرزاعلیوف، محمد الله عبداللهیف، خال محمد طالبوف چهره‌های منور سابق گوشتین ملی گوشتینگیری هم در یک گوشه میدان البته این رقابت ها را تماشا می‌کردند. بسیار هم فضای جالب و متنتن ایدانه در ناحیه خاولین در این موضع زیبا طنین انداز بود. مردم هم با خوشنودی، خرسندی و سعادتمندی به پایان شکر از فضای استقلالیت کامل دولتی وطن محبوب ما که امروز هم با ابتکار سرور معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان نفوذ و مرتبه گوشتین ملی ما هم جهانی شد و این دیگر باره تمام مسئولین رو هم وادار می‌سازد که به این سمت به رشد گوشتین ملی ما توجه بیشتر داشته باشند و نه تنها در جشن‌های ملی و دولتی بلکه در اکثر چاره‌بینی‌های عمومی ورزشی و فرهنگی برنامه مشخص دعوت نورسان و جوانان را جهت تکمیل دادن کار مربیان در سمت ورزش گوشتینگیری خوب بر راه مانند. در ناحیه خاولین این انعنه بار اول نیست که تنتنه میکند. و بیاید کن توجه میکنیم به پهلوان آذربایجان گاجیوف. این چهره با لباس کبود از هر دو که یک شکل یک طرز لباس پوشی آنها از یکدیگر چندان تفاوت یا فرق نمی کند، اما در معرفی ما می توانیم که پهلوان کناری راست را که برکت گاجیوف نام داشت معرفی کنیم و این خیلی بسیار هم شایسته تحسین و افتخار و احسان ها نیز هست که از فدراسیون روسیه، از آذربایجان، از جمهوری داغستان، از ازبکستان پهلوانان میدانداری کردند و تنتنه گوشتین ما را، شهامت گوشتین ما را باز هم زیبایی دیگر ضم کردند. در رقابت اول گاجیوف ببینید با مانند گوشتین جدا خیلی عامه فهم از گوشتین ملی گوشتینگیری ما
از این خاطر پهلوانان دیگر کشورها هم تنقیصی نمیکشند در رفت این سبقت و برای این چهره که با گاجیف گوشتین میگیرد چندان چهره نمایان نیست. اما از جمهوری تاجیکستان است پهلوانی که به تدریج ملکه خود رو هم صیقل میدهد، چهره های نو هم به کمال رسیده ایستادند. این واقعا برای گوشتین ما خیلی خوب است. و قسمت ها جدا شدن پهلوانان چه در گوشتین جدا، گوشتین سامبو، گوشتین ملی، گوشتینگیری، این دیگر باره باز هم فدراسیه های ملی ورزشی مملکت را وادار می سازد که هیئت های مکمل خود را باز هم از حساب پهلوانان دیگر شهر و ناحیه های کشور مکمل تر سازند. گاجیو بسیار جرأت میکند یک اصول سر کتف را اندک خواست که خوبتر استفاده کند، موفق نشد و رقابتشان باز ادامه می‌یابد. پهلوانی تاجیکستان هم بسیار ماهرانه، استاکارانه، خوب. این چهره از ناحیه تیمور ملیک است. بسیار فرصت مناسب، من فکر میکنم این حلال است، اما داور اینجا حرکت اول رو اعتبار داد. با کتف افتیدن پهلوانی تیمور ملیک اینجا سمندر محمدی اشاره میکند که این حرکت با امتیازی حلال مناسب نیست یا برابر شدن نمیتواند. از این نقطه نظر رفتی میدانداری گاجیوف خیلی هم با سرعت است و پهلوان تیمور ملیک راستی جهد و جدلش به خاطر باز هم دفاع کردن حرکت های این لحظه اینه که بیشتر چون در سمت دریافت حالت های مناسب خیلی خوب است، اما یک حالت را راستی صرف نظر کرد که خطری زیاد را باز هم به وجود آوردنش ممکن است. انا همین لحظه هم گاجیوف دست راست حریف را چندان کوتاه‌تر داشتن نتوانست. این چهره دست پرور مکتب ورزشی ناحیه تیمور ملیک است که حالا اکنون نبودن صورت مجلس، عنعنوی بودن گوشتین ملی ما با معرفی دقیق پهلوانان اینجا هم اندک باز یا مشکلات رو به وجود می آورد، گویم هم اشتباه نیست و ما باوری داریم که آهسته آهسته به تدریج این گوشتین اجدادی ما هم وقت مشخص خود رو پیدا می سازد در معرفی و برای وزن و برای در مجموع برای باز هم معرفی چهره ها. این پرداختی گاجیوف بود. چرا داور این حالت رو صرف نظر کرد؟ راستی اکنون این با صلاحیت این از آن خاطر که کتفش اولا حرکتی اول اینجا به نظر گرفته می شود، از این خاطر سمندر محمدی این پرتافت رو حلال حسابیدن نتوانست. گاجیوف خیلی خوب رفت سبقت رو نظارت میکند، بسیار هم جدی به رفت مسابقات اعتبار داده ایستاده است و نماینده تاجیکستان پهلوان تیمور ملیک راستی از آن سلسله حمله هایی که داشت اندک خودداری میکند، یعنی خطر به وجود آمد، احتیاط کارانه اینجا رقابت میکند. سبز پوشه که ما دیدیم این ذکرالله نام دارد، یک تن از جوانان برومند ناحیه خاولین که در سه رقابت موفقیت به دست آورد و نیروسنجی را باز هم ادامه خواهد داد. بسیار هم یک حرکت خوبی پهلوان مهمان از آذربایجان بهتر به نظر رسید. سر کتف یا با همون با اصطلاح ملنیسا یک چرخیدن که بسیار هم حالت خوب با گاجیوف نصیب گردید و میرزا این چهره هم میرزا نام دارد، اصلا تاجیک تبار شهروند فدراسیون روسیه. با این مسئله ما بعدتر برمیگردیم. هیئت مکملی که از فدراسیون روسیه و پهلوانان آذربایجان و جمهوری داغستان هم در این مسابقات ناحیه خاولین شرکت داشتند.
گاجیوف دیگر بار هم به همان حرکت اوله خود اعتبار می‌دهد. می‌بینیم که فقط با یک اصول می‌خواهد که رفت سبقت را تیزاند. حرکت دیگری پهلوان تاجیکستان اینجا ضرور است من فکر میکنم، چون که در تلاش و تکاپوی گاجیوف حالا هم میتوان از این حالتهای اشتباه کرده گاجیوف هم خوب استفاده کرد، اما ورزشگری ما راستی هراس دارد، نزدیک نمیشود، بیشتر دفاع آی بسیار مناسب، بسیار حرکت خوب کرد. تا این لحظه ورزشگری تیمور ملیک فقط در دفاع بود و این حالت هم بسیار مناسب بود برای عملی کردن مطلب ورزشگری تاجیکستانی که اصول سر کتف را هم خوب استفاده کرد. اما بسیار گاجیوف که در این موردها بیشتر آمادگی خوبی خود را و باز هم ببینید دفاع کردن را که اختیار داشت، از این حالت به آسانی رها یافته توانست. گشتین ما جهانی شد، عنعنه های ما باز هم دیگر باره در جهان اوج تازه میگیرد، مخصوصا گشتین ملی گشتینگیری که سال 2022 این رویدادی که به وقوع پیوست در تاریخ ورزش کشور، نه تنها در این 30 سال اخیر بلکه از زمان موجودیت ورزش های سنتی بار اول این دستاورد شایان به مردم تمدن آفر تاجیک نصیب گردید. این گل دختری که جانانه نام دارد از شهر کولاب است. بله جانانه حرکتش خیلی خوب بود. ببینیم که حالا که بیرونه را چگونه خوب استفاده کرد. جانانه در تنتنه نوروز کولاب شهر صاحب شاه جایزه شد. در مسابقه جام شهری دوشنبه مسابقه بین المللی هم سزاوار جای سیوم گردیده بود و خیلی اکنون تجربه گرفت و آهسته آهسته به میدانهای با شکوه قدم می نهد. گاجیوف باز رقابت خود را ادامه می دهد. بله پهلوان تاجیکستانی در حرکتش البته اندک افضلی دیده شده، ما این کافی نیست که در مقابل گاجیوف کامیاب باشد و هنرش فرق کننده باشد. میدان آهسته آهسته باز هم مکمل می شود از حساب پهلوانان نامور مهمان و کشورهای دیگر و کمال احترام است این در گشتین ملی سنتی، چون میبینیم که پهلوان تیمور ملیک بعد این حالتی که گاجیوف اینجا کم آسیب دید و سمندر محمدی اشاره میکند که وقت شما خیلی محدود است، نیروسنجیتان باید طولانی ادامه نیابد. اکنون کمیته تدارکات به خلاصه آمد که بنابر سبب زیاد بودن مدعیان در این مسابقات که بیش از 300 نفر پهلوانان تاجیکستان و کشورهایی که معرفی کردیم در گشتین خوالنگ شرکت داشتند، باز هم گاجیوف در رقابت اولین خود اینجا اندک اشتباه کرد که این زمینه دیگر را برای پهلوان تیمور ملیک به وجود آورد و اکنون خلاصه داور سمندری محمدی همین است که نیروسنجی هر دو پهلوان نتیجه نداد و اکنون گاجیوف و نفر دیگر قوا آزمایی میکند و پهلوانان دیگر باز به میدان می آیند. حسین اسحاقوف را یک لحظه کارگردان منظوری ما کردن، این چهره رو هم ما خوبتر میدانیم. در گوشه دیگری میدان باز چهره های نو ورزشگران نورس میدان داری دارند که هر یکی آنها رو چون گفتیم که از سبب موجود نبودن صورت مجلس و شکل برگزاری مسابقات همه آنها رو مکمل و مشخصا هم با شما معرفی کرده نمیتوانیم. در فضای زیبایی، در طبیعت زیبایی که نه اون حرکت، بله حرکت هم خیلی خوب بود.
هم محیدین و صبحیدین و محمدین و جوانان را شناسین. سپارت تیار باشد در اینجا. انا همین لحظه که خیلی مناسب بود یک پرتافت پهلوان سفید پوش که کمربند سرخ دارد. راستی در معرفی این چهره ها گفتیم که همایان ها آنقدر چهره های نمایان و شناخته نیستند. میدان آزاد کنید خواهش میکنم. این جفت درست. ذکرالله خاولینگ ورزشگری که این هم دست پرور مکتب ورزشی ناحیه خاولینگ، پهلوان سرخ پوش. خشون‌های داخلی 3502. بله، در حرکت اولش خیلی هم افضلی به نظر رسید. فردوس ناحیه دن هست داوری بکار. پرتافتش حلال بها گذاری شد و باز در گلیم دویم ذکرالله را میبینیم که حالا بعد شکست دادن رقیب سیومش باز به میدان می آید و طبق عنعنه آن افرادی که در سبقت‌های انفرادی دست بالا می شوند به مرحله بعدی راه می یابند و چهره‌هایی که ناکام می شوند الکی از ادامه مبارزه این مسابقات محروم می گردند. بسیار هم ذکرالله حرکت خوب انجام داد. یک پرتافتی سبز پوشی خاولینگی، یک تنتنه خیلی زیبا. ذکرالله رقابت سیومش را هم به پیروزی انجام داد. عبدالله از جمهوری تاجیکستان، و سرباز قطاری از ریاست قشون‌های داخلی وزارت کارهای داخلی قسم حربی 54-53 حرکتش خیلی خوب بود، صاحب امتیاز شد و به مرحله دیگر رفت. عبدالله عارف سبز پوش کلاب شهر در این جریان بسیار خوب حرکت کرد. اصلالدین شایف این را بهاگذاری نکرد چون که هم آن طرزی پرتافت پهلوان کلاب شهر عبدالله عارف موافق به همان قاعده های معمول گشتین ملی نبود. این عبدالله شیرالی یا عبدالله بازاروف کبود پوش قامت بلنده که حالا در میدان است. عبدالله جوان است، تحت رهبری پدرش شیرالی بازاروف مشق ورزی میکند. بسیار چابک است، جوانی که نو به سن 20 قدم می‌نهد. راستی بسیار مهارت خوب دارد در میان همتایان خود. حالا هم از حرکت‌هایش این گفته‌ها را تقویت می‌دهد و دل پرانه هم به سمت پیش می‌رود. این خوب است. تربیت کردن چهره‌های نو، به میدان آمدن ورزشگران اصیل، روح بلندی آنها در چنین تنتنه‌ها بسیار هم خوب است برای قوی کردن دسته یکچین گشتینگیران تاجیکستان. و امروز ما با افتخار سخن میگوییم که تدبیرهای سریع وقتی رشدیابی ورزش‌های سنتی ما علل خصوص گشتین ملی از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر و ناحیه‌های مخصوصا ولایت ختلان خوب عملی می شود و خصوصا در ناحیه‌های دوردست کوهستانی هم خاولینگ، شمس‌الدین شاهین، مومن آباد، تیمور ملیک که این مرکزهای اساسی همان رشدیابی ورزش‌های سنتی این منطقه را نامیدن ممکن است. من باور دارم که در این 4 ناحیه که چون معرفی کردیم تعدادی مشورزان نه تنها زیادند بلکه پهلوانان مردمی هم زیادند. و اگر به همان لحظه که توجه کنیم عبدالله هم سرچشمه همان سلاله پهلوانی هم از این پیش پدرش شیرالی بازاروف، از این پیشتر هم ناصر بازاروف، از ناصر بازاروف اندک پیشتر قادر بازاروف، این چهره های کلکی 3 پشت آهسته آهسته این هم سلاله به سلاله عنعنه از نسل به نسل باقی میماند. ما به گلیم دیگر توجه میکنیم در آن جایی که الکی باز هم گجیوف را معرفی کردند. پهلوان
озарбойҷон баъди мусовӣ анҷом додани рақобати аввалинаш ҳаққи муборизаро боз ҳам аз даст надодааст. Яъне чун пайдо кард ва ба ин давр омад, ба даври дуюми сабқатҳои инфиродӣ. чеҳраҳое ки мебинем, натавонист Гаджиев дар идомаи ҳаракати худ андаке саросима шуд, чунки дар фосилаи хеле наздик боз Абдулло Бозоров ё Абдуллои Шералӣ нерӯсанҷиро бо ҳарифаш идома дода истодааст. 6 ҷуфт дар майдон алон ҳунарнамоӣ доранд. ин ҳам як навъи анъанаи бобоӣ ё аҷдодии гӯштини миллии гӯштингирӣ аст. бисёр ҳам ҳолати хубро Гаджиев аз даст дод. дар гелеми дигар ҳам акнун ҷасорат ва нерӯсанҷии Абдулло идома хоҳад ёфт. саодатмандии шумо сарфарозии мост, мардуми меҳмоннавоз ва сарбаланди Ховалинг. имрӯз ҳам ҳамаи шумо Гаджиев дигар бора ҳаракат мекунад. аз сари остини ҳариф бояд доштанро фаромӯш накунад. гиребонро дошт, аммо барои ҳаракати хеле дӯстдоштаи ӯ ки сари китф аст ё усуле ки ӯ мехоҳад истифода кунад, ин ҳолат чандон муносиб нест. яъне озод будани дасти ҳарифро дар назар дорам. ва Мавлуда ин чеҳра ҳам дар бошгоҳи варзишӣ Кангурт машқварзӣ мекунад. ва буданд чандин духтароне ки имрӯз ҳам ба Ховалинг омаданд, аз инъому тӯҳфаҳои арзанда боз ҳам баҳравар гардиданд. рӯҳбаланду боз ҳам болидахотир шуданд ки бисёр ҳам дар Ховалинг бо мусиқӣ, бо тантанаҳои хеле аҷдодиву анъанаҳои бобоӣ ин мусобиқа авҷи тоза гирифт. шӯҳрату нуфузи паҳлавонони мо боз ҳам боло рафт. истеъдоди ҳам паҳлавонон, кашфи чеҳраҳои нав ва дар маҷмӯъ бисёр як фалсафаи ғанӣ гӯштингириро мо дар Ховалинг дидем. Абдулло ростӣ аз ин чеҳра мо умедҳои бештар доштем ки дар ин даври дуввум комёб мешавад, аммо ҳарифашро мебинем ки бисёр ҳам истодагарӣ мекунад ва намегузорад ки Абдулло комёб шавад. гурӯҳи кӯчаки гулдухтароне ки ҳам ҷонона ва ҳам Мавлуда ва чанд нафароне ки дар гӯштини Ховалинг иштирок доштанд ба майдон омаданд, ба истиснои Мадинаи Рустам. Мадинаи Рустамро мо хеле хубтар медонем ки ин зодаи деҳаи Кадучи ноҳияи восеъ аст. дар моҳи охир 4 ҷоизаи тилло, медали тиллои мусобиқаҳои байналмилалиро ба Тоҷикистон овард ва гуфтанд, чун падарашон Рустам Қурбонов ҳамин тилло доданд ки Мадина дар ин мусобиқаи байналмилалии Ховалинг ширкат намеварзад, бинобар сабаби дар тамринҳои дар ду бас бароҳмондаи мураббиён қарор дорад ва омодагиаш ба чемпионати Осиё боз ҳам бештар мешавад. аз ин нуқтаи назар акнун таваккал карда дар ин майдонҳо нерӯсанҷиданаш андаке хатар ҳам дорад. эҳтиром, қадршиносӣ, садоқат ба ватан, муҳаббат ба арзишҳои бузурги миллӣ, такмил ё сайқал додани анъанаҳои аҷдодии мо алалхусус дар гӯштини миллӣ, ин расму оину анъаноти мардуми тамаддуннофари тоҷик бисёр ҳам аллакай аз дар ноҳияҳои кӯҳистон боз ҳам авҷи тоза мегирад. Шокир аз ноҳияи Данғара, Лоиқ Шералӣ аз ноҳияи Темурмалик, ин наврасоне ки боз ҳам ба гелеми дигар тавсия дода шуданд. майдондории ин гулдухтаре ки бо паҳлавони навраси
ноҳияи Темурмалик ки қоматаш баландтар аст, аммо ҷуръаташ паст, камтар. قربان شهر طولو рақобат идома меёбад дар чаҳор гилеме ки мебинем алакай 6 ҷуфт нерӯсанҷӣ карда истоданд. фазо ҳам хеле фазои хубу ҷолибу мутантан аст дар ховалинг. خوب биёед як бор дигар таваҷҷӯҳ мекунем ки чӣ гуна мо дар ин манзараҳои зебои кӯҳистони ховалинг ин тантанаро тамошо кардем ва ба кас ҳаловату бисёр ҳам محیدین روغون рӯҳияи дигар мебахшад. баростӣ дар фазои озод, дар ҳавои софу беғубори ин диёри кӯҳистон мардуми бештар, инҷо беш аз 50,000 нафар мухлис ҷамъ омад ва беш аз 300 нафар паҳлавонони тоҷикистону федератсияи Россияву Узбекистону Озарбойҷон ва ҷумҳурии Доғистон. لایق‌زاده سنت الله مهمانو پهلوانای تاجیکستان рафти майдондорӣ ҳам авҷи тоза бояд гирад. ман фикр мекунам дар муборизаи Гаджиев боз ҳам сустии ирода ба назар мерасад, میدان بسیار ترایال чунки Гаджиев дар дидори аввал бисёр боҷуръаттар буд ва ин чеҳра ҳам медонад ки вазн акнун раванди талош سرور عبدالشکورов дар замин. албатта инҷо кор кардан мамнӯъ аст. نظرов بدخشان инро ҳам Алибек Дилшодзода аз мо хубтар медонад. زیهی аз ҳамин нуқтаи назар партофти, سرور агар хато накунам, Куганов ном дорад ин паҳлавони сафедпӯш, камарбанди сурх, قسم حربی бисёр ҳам муносиб буд. فامیلیتون کی مولانا نظرов азбаски ҳаракати аввал ки ҳисобида мешавад, дигар кӯшиш дар гӯштини миллии гӯштингирӣ бенатиҷа мемонад. аммо паҳлавони тоҷикистонӣ инҷо ба ин қаноатманд нест. руҷӯъ мекунад ки рафти сабқатро боз ҳам пуршиддаттар кунад ё худ тезонад. барои гирифтани инъом як телевизор, як қолин, як чангкашак ва ана ҳамин теъдоди мукофотҳо дар дақиқаи сеюм боз зиёд мешавад. ва будан инҷо ҳам ки Сафархон Раҳмонов шахси муваззаф барои инъому тӯҳфаҳои мусобиқоти имрӯза баробари сипари гардидани дақиқаи сеюм агар гӯштин хуб сурат гирад, барои ҳавасмандгардонии чеҳраҳо аллакай болои мукофот боз мукофоти дигар зам мешавад. Гаджиев ҳам дар рақобати дуюмаш комёб шуда натавонист. اما سالداتورا که 35-02 هر دینار Раҳмоналӣ Раҳимов, Сафархон Раҳимов, ин ду нафаре ки ба ҳамон тӯҳфаҳо, шахсони муваззафи ки инъому тӯҳфаҳои оливу арзандаро ба паҳлавонон аз рӯи дараҷа, тахассус, маҳорат инҷо таъсис медоданд ва бисёр ин иқдоми наҷиб шоистаи таҳсину ибрат ва офаринҳост ки ҳар як қуввуозмоyӣ арзишаш аз 3 ва 5,000 сомонӣ боло буд. ин дар 5 соли охир ростӣ банда бори аввал дидам ки ин қадар ҳавасмандгардонӣ, таваҷҷӯҳ ба ҳар як қуввуозмоyӣ, муҳаббат ва садоқат ба чеҳраҳои асил, ба паҳлавонони умедбахш, дилгарм кардани онҳо аз як давр ба даври дигар. яъне вақте ки паҳлавон дар дидори аввал комёб мешаваду мукофоти ӯ арзиши 2,5 ё 3,000 сомониро дорад, ҳатман дар даври дуюм ин боз ҳам афзоиш меёбад, дар даври сеюм боз як баробари дигар қимати он боло меравад. ба тадриҷ паҳлавонон аллакай мо шоҳид будем ки то бо ҳамон маҳорати воло, агар то ба ҳамон марҳилаи оливу арзанда ҳам агар инҷо гӯем, беш аз 120,000 сомонӣ тӯҳфа таъсис дода шуда буд. рафти майдондории ин паҳлавонро биёед бубинем.
که چگونه بسیار چرا داور این رو حلال حسابیدن نه حسابید من روستین هم این رو هم نمیدونم و یک نقطه ضعیفی کاری داوران رو روسی من و بسیاری تماشابینان هم در جلبی داوران کم تجربه دیدم که آنها برابر نمایندگان فدراسیای گوشتین ملی گوشتینگیری که معرفی شدند و در میدان حکمی کردند الکی نقص بود راستی تنها همین نقطه ضعیفی در فعالیت برخی از داورانی که از مکتب ورزشی خاولین بودند به نظر رسید و خصوصا در مقاومت پهلوان عبدالله شیرعلی با یک تن از چهره های نامور قهرمان جهان در میان جوانان سیاره در رشته سامبو با محمد شریف نجمیدین اگر این نوا رو ما هم توانیم که یک جای تماشا کنیم من باور دارم که گفته های بنده رو شما هم تصدیق دقیق میکنید. وقت خیلی کوتاه است. پهلوان ازبکستانی روشن نام دارد. بله همین چهره که ما حالا دیدیم زایدوف اعتراض دارد که لااقل به من یک یا دو دقیقه دیگر وقت دهید. بس که در ابتدا هم چون ما معرفی کردیم اعلان کردیم که از بس که تعداد ورزشگران خیلی و خیلی زیاد است مکافات ها خیلی زیادند البته باز هم وقت کشال یابد و اینجا بدون محدودیت وقت مسابقه برگزار گردد راستی همه سبقت ها برپا نمی شدند. از این نقطه نظر داوران هم موظف بودند مشخصا با این عقیده با این اندیشه ها راضی بودند. ابتدا سرداور این را اطلاع داد صدرالدین عابدوف بعدا هم یا جانشین سرداور یکی از پهلوانان نامور این منطقه سفر رحیموف معذرت و بودن این نقطه هایی که باز هم تقویتشان از جانب نمایندگان دیگر شهر و ناحیه های کشور باز هم مکمل گردید. یعنی در هماهنگی هم فکری هم مسلکی کلی داوران مسابقات و استادانی با تجربه این چوربینی راه اندازی گردید. فکر میکنم خوب است اکنون هر جایی که فعالیت است توجه است تعداد مدعیان 300 و 400 نفر است خواه یک نقص یک مشکلی یک کمبودی به چشم میرسد و اینها جزئیاتند گاگا در این لحظه هایی که داوران جوان به اشتباه راه دادن جوانانی که از مکتب ورزشی خاولین بودند دیگر در مجموع اون سفید پوش های داوران اصیل که درجه جمهوریوی و درجه بین المللی را داشتند در ادامه سبقت ها راستی با سهو و خطاگی ها راه ندادند. اون چیزی عیان است حاجت به بیان نیست. اکنون میبینیم که باز عبدالله عارف در رفتی تلاش خود کارا تا به نقطه آخرین بردن نتوانست. حسین اسحاقوف زاده ناحیه تیمور ملک است و الان ساکن شهر باختر. حسین حسن اسحاقوف ها برادرانی که امروز در میدان و سعید حیدر این چهره رو ما خوبتر میدونیم. سعید حیدر در وزن خود در چمپیونات تاجیکستان بسیار هم نیروسنجی خوب کرد. در 3 دور محمد پهلوان تاجیک‌آبادی رو با یک اصول خاصی خود دچار شکست کرد و تحت راهبری شیرعلی بازاروف سعید حیدر مشق ورزی میکند. سفید پوشی در میدان بودر را معرفی دارند. حریف این چهره چندان ورزشگری نامور نیست و سعید حیدر 3 اصول خاصی خود را دارد. هنگام داشتن گریبانی رقیب حرکتش مستقیما برای اصول سر کتف خیلی تیز است. دوم برابر سر سیوجی کردن محمد شریف را گفتم من دربارش اندکی پیشتر و بعدن که به میدان آمد باز هم معلومات رو درباره این چهره بیشتر میدونیم. حسینوف حالا هم رقابت رو ادامه میدهد. بله محمد شریف نجمیدینوف رو ما اندکی پیشتر این چهره رو هم به شما معرفی کردیم. قهرمان جهان در رشته سامبو میان جوانان است. در
шаҳри Тошканд ин унвони арзандаро 3 сол қабл ба даст оварда буд ва бо ҳамин тартиб майдондорӣ, нерӯсанҷӣ, мубориза боз ҳам шиддати дигар мегирад. Саиди Ҳайдар, чун гуфтем ҳаракати аввалашро, кӯшиши дуюмаш ки усули сари севҷист ва ҳаракати сеюми хатарноки Саиди Ҳайдар ин ҳангоме ба амал меояд ки ҳариф бо ӯ муборизаро пуршиддатару босуръаттар мекунад ва ҳалуки дохиларо истифода мекунад. Вақте ки ҳалуки дохиларо истифода кард, Саиди Ҳайдар як партофти баръакс дорад ки ин ҳам бисёр суръати тезро аз варзишгар тақозо мекунад ва ин ҳаракати саривақтӣ аз ҷониби Саиди Ҳайдар дар аксари мусобиқаҳо хуб ба назар расид. мо ба гилеми дигар таваҷҷӯҳ мекунем. наврасонро дидем ки имконияташон доданд. паҳлӯ имтиёз нест ва дар ноҳияи ховарин танҳо ва танҳо имтиёзи ҳалол ва Муҳаммад Исо Раҷабов сурхпӯши дар майдон буда, ин сарбози қатории қисми ҳарбии 54-53 раёсати қушунҳои дохилии вазорати корҳои дохилист. Муҳаммад Исо таҳти роҳбарии Шералӣ Бозоров машқварзӣ мекунад ва дар қисми ҳарбии 54-53 бисёр ҳам як толори бо шукӯҳи гӯштин мавҷуд аст. тамринҳо ҳам дар қисми ҳарбӣ такмил меёбанд ва ин чеҳра акнун оҳиста оҳиста боз ба мусобиқаҳои дигар низ сафарбар мегардад. Суннатулло Лоиқов алон дар майдон аст. ин дар ҷоми ҷаҳон барандаи мақоми дуюм шуд. дар чемпионати Осиё ҳам унвони шоиста дар ҷоми Осиё миёни ҷавонон барандаи мақоми аввал, дар чемпионати Осиё ҷои дуюм дорад. дар ҷудо ва дар самбо дастовардҳояш хеле зиёданд. Рау ҳукумату ба ин чеҳра тамрин медиҳад ба сафедпӯши қоматбаланде ки ана ҳамин лаҳза дар рафти талошаш бояд партофт анҷом дода шавад. то ҷое мо медонем Суннатулло аммо ин лаҳзаро ҳам сарфи назар кард. паҳлавони шаҳри Душанбе ба монанди падараш Ёрибек Лоиқов агар гӯштингирияшро ҳам ин лаҳза тақвият медод, идома медод, бо суръат идома медод, аллакай партофт инҷо ҳатман мавриди назар ва мавриди таваҷҷӯҳ ҳам қарор мегирифт, аммо чунин накард. маълум аст ки Суннатулло таваққуфаш то ҷое мо медонем як мо зиёдтар бале ба рафти гӯштингирӣ имрӯзааш таъсир расонид. ин ҳалуки дӯстдоштаи Суннатулло Лоиқзода аст. ман фикр мекунам ин ҳаракат бояд баҳои муносиб гирад. бале ҳамин тавр ҳам шуд. ин усуле ки наздик меояд ва партофти канори чапро ихтиёр мекунад, акнун Суннатулло бо истифодаи ин усул рости ду ҷоиза гирифт, ҳам дар ноҳияи лафз ва ҳам дар ноҳияи рашт. инро рости мо шоҳид будем, инҷо ҷои шубҳа нест. партофти Суннатулло Лоиқов дар ин ҷараён бисёр олӣ буд, соҳиби имтиёз гардид ва ба марҳилаи баъдӣ рафт. фазои зебо, табиати нозанин, рӯзҳои офтобӣ, баҳори оламафрӯз, тантана дар ховалин, инъому тӯҳфаҳои волову шоиставу арзанда хеле зиёд. чунин чорабинӣ ростӣ, чун гуфтем ки бо ин қадар ҳашамат, шаҳомати бузург, тӯҳфаҳои олӣ дар 5 соли охир бори аввал.
با استثنای آن مسابقه هایی که سطح بین المللی بودند و از جانب مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه در پایتخت وطن محبوبمون شهر دوشنبه دایر کرده شد با دعوت ابتدا 12 کشور و بعدا 17 کشور قاره آسیا و اروپا برای به دست آوردن جام نوروز، جام رئیس شهر دوشنبه و جام شهر دوشنبه و 3 مسابقه سطح بانفوذی که انعام‌هایش 6 جایزه عالی داشت. بعد این در 5 سال اخیر در مقام دوم در قسمت همان والایی یعنی باز هم مرتبه بلندی گوشتین ملی گوشتنگیری در خوالیک بود. بیایید به این نقطه توجه کنیم. انا همین لحظه رو ما چون گفتیم اندک پیشتر که کارگردان این رو هم منظور کردند، عبدالله و محمد شریف نجمیدینوف قهرمان جهان در میان جوانان در رشته سم با عبدالله حرکت پهلوانی شهر دوشنبه چی نتیجه میدهد؟ عبدالله اکنون این حالت اندک توقف شد، بسیار هم به هم آمدن، نزدیک شدن، حلو کردن، مبارزه بردن خیلی خوب است، بهتر به نظر می رسد. چون این هم باید باشد، رقابت باید دلگیر کننده نباشد. عبدالله شیرعلی کبودپوش در میدان بوده 20 سال دارد و محمد شریف نجمیدینوف شاید 1 یا 2 سال از این برادرش بزرگتر باشد. اکنون یک بار دیگر یک حرکت دیگری باز هم اما داور اینجا این حالت را بهاگذاری نمی کند. در این مورد ما اندک لحظه که در همان حالت های خیلی حساسی میدان خاولینگ دیدیم، این رو هم بعد ثبت دیگر باره می توانیم که ببینیم حالت تکراری را. عبدالله بسیار هم رقیب را پرتافت خوب و سری وقتی کرد و داور این رو هم بهای مناسب نداد. این حرکتی اولش است. رقابت ادامه می‌یابد. محمد شریف نجمیدینوف چهره که معرفیش کردیم حالا رجوع میکند عبدالله بازاروف، یا اگر ما راستی که چون صورت مجلس در دست نداریم، عبدالله بازاروف، عبدالله شیرعلی، همون سلاله بازاروف ها را که پیشتر گفتیم. عبدالله رجوع میکند برای باز هم فشار آوری برای دریافت فرصت مناسب که از باز حرکت های دیگری خوب بهتر استفاده کند و رفت سبقت را تیزاند. عبدالله هم در 2 دور ظفر یافت، حریف او هم در 2 دور محمد شریف نجمیدینوف دست بالا شد، صاحب انعام و تحفه های ارزنده شدند و این چهره ها به مرحله 3 آمدند. و در خصوص انعام و تحفه ها گفتیم که مرحله اول انعام کمتر، در مرحله دوم باز تحفه شایسته، در مرحله 3 مکافات زم می شود. در برخی از گوشتنی ها این را کم به نظر می گیرند، اما در گوشتنی خاورین این تدبیر بسیار خوب راه اندازی شد. راستی دور اول انعامش همین قدر الکی مشخص است از جانب رحمان علی رحیموف و سفرخان رحیموف. بعدا در دور دوم همه این هم تحلیل و بررسی عمیق خود را پیدا ساخت. نه اینجا حالت استید بود. بله خود عبدالله هم اشاره میکند که برادر قدر منزلت و احترام کردن لازم. داور امر استید دیگر حرکت کردن لازم نیست. ان همین حالت ها از جانب پهلوانانی که در مکتب مهارت عالی ورزشی تحت رهبری رئیس حکومت مشق ورزی میکنند بیشتر به نظر میرسد. و حالا میبینیم اکنون که ادامه سبقت چی نتیجه میدهد. عبدالله یک بار دیگر باز هم از همان قسمت بالا داشتن را از پشت گریبان حریف اختیار میکرد به نفع کار بود. محمد شریف نجمیدینوف هم جوانی خیلی زیرک، حرکت هایش هم سرعت تیز دارند و درک همون احساسات لحظه های وزنین یا مشخص و مرکب را هم خیلی خوب میفهمد.
عبدالله چون گفتیم که جوانتر است، پهلوان 20 ساله شهر دوشنبه، انا همین چهره حالا باز برای ادامه سبقت آماده است. رقابت ها در گلیم های دیگر هم ادامه خواهند یافت. اگر در میدان 6 جفت نیروسنجی نکند، البته از این تعداد زیادی ورزشگران ما شاهد سبقت های جالب کم می شدیم. یعنی فرصت فراهم نمی شد که همه پهلوانان به میدان آیند و باز هم وقت را کشال دهند به دوره های دور برند و ادامه سبقت را باز هم پرشیده تر سازند. از این نقطه نظر وقت به این نوبت گرفته شد و ادامه میدانداری پهلوانان باز هم اوج تازه گرفت. و میرزا والیبال‌های سفید است، ورزشکاری فدراسیون روسیه. به ما هم اطلاع دادند که این چهره زاده شهر ترسونزاده است، اما شهروند فدراسیون روسیه می باشد. عبدالله را می بینیم که با همراهی قهرمان جهان محمد شریف نجم‌الدینوف سبقتش را باز هم اوج تازه می دهد. تلاشش باز هم پرشیده تر می گردد. تلاشی عبدالله محمد شریف دو کوشش کرد که نتیجه دلخواه به بار آوردن نتوانست. یک بار دیگر می بینیم که عبدالله از این منطقه از بالا داشتند را خیلی حرکتی محمد شریف نجم‌الدینوف مناسب بود. اینجا که می بینیم که کتفی عبدالله به زمین افتید. و داور این نقطه را باز هم مورد توجه قرار داد و اکنون رقابت هر دو پهلوان را اینجا مساوی اعلان کرد. به میدان چهره های دیگر گل دختران آمدند. بانوانی که تجربه مسابقه های زیاد را نداشتند، به استثنای جانانه قربانووا و دیگر اکثر آن دخترانی که به میدان آمدند تجربه غنی مسابقه های سطح باشکوه را نداشتند. میرزا از فدراسیون روسیه پهلوان چندان در حالت خوبی جسمانی قرار ندارد. حرکت‌هایش سست درستی، اصول را نادرستی استفاده می‌کند. وقتی که خیلی طول کشید الکی داور، من همین چهره رو در نظر دارم، داور نیروسنجی هر دو پهلوان رو مساوی ارزیابی کرد. و پرتافت های دختران، چهره هایی که در گلیم دیگر بودند، اینجا هم منظور ما و شما می گردد. این حالتی که اکنون اگر در دیگر گشتین باشد آگاهانیده می شود، اما در گشتین ملی گشتینگیری این لحظه ها چندان مناسب نیستند. ببینید ادامه وقت، ادامه تلاش، باز هم ادامه معرفی، زود باز هم به عمل می آید. سعیدشاه رحمت اللهیف این حالت دوباره اکنون منظور شد از یک لحظه که ما دیدیم از رقابت بعدی که باز هم الکی خلاصه گیری کردیم. سعیدشاه رحمت اللهیف این چهره از ناحیه واسع است، از جماعت دهاتی میرعلی محمد علیف، پهلوان مردمی بسیار علاقمندان گشتین ملی با استعداد این چهره هم باور دارند و بسیار هم اعتماد دارند و میدانداری سعیدشاه با مخلصان بسیار پسند است.
و این پرتوف در گلیم دیگر از جانب پهلوان ناحیه خوالینگ به عمل آمد و سعیدشاه با ابوبکر باقیوف میدانداری دارد. یک لحظه هم این فرصت هیجان آور را می توانیم تماشا کنیم در گلیم دیگر. بله، هر یک جفت داور خود را دارد. این مهم است. در بعضی گوشتین ها، در اکثر گوشتین ها چنین است. گوشتین های مردمی را در نظر دارم. میدان 7-8 جفت میدان داری میکند. 3 داور، یکی پرتوف رو میبیند، دیگر نمیبیند، نفری سیوم باز هم اعتراض میکند. چون این حالت ها خیلی بسیار رخ میدهند در میدان های گوشتین اجدادی ما در دیگر منطقه ها. اما در خوالینگ این بسیار با یک طرز و ترتیبی درست بود. هر یک جفت داوری علاهیده خود را داشت. حالا سعیدشاه با ابوبکر تلاش دیگر کردند. جوانانی که امروز با همان مسئولیت بیشتر میدانداری خود را ادامه دادند. 5 دقیقه وقتی تازه، یعنی 5 دقیقه آن فرصت هایی که دور میگردند و حالت هایی که گوشتی نمیگیرند آن به نوبت گرفته نمیشد. فقط دست به گریبان شدن ورزشگر همون ثانیه مشخص مورد توجه داوران بود. سعیدشاه و ابوبکر نتیجه دلخواه خود را در این سبقت به دست نآوردند و داور مجبور شد که دست هر دو را طبق آیین‌های سنتی گوشتین ملی گوشتینگیری بردارد، یعنی نیروسنجی مساوی اعلان کرده شود. اکنون میبینیم یعقوب جان، این هم تاجیک تباری که در فدراسیون روسیه اقامت میکند. سمندری محمدی گوشتینی را داوری کن. و اکنون در ادامه تلاش میبینیم که یعقوب و سهراب. یعقوب و سهراب از ازبکستان است. انا همین چهره که شورت سفید دارد. یعقوب از فدراسیون روسیه، چون گفتیم که تاجیک است اما شهروند فدراسیون روسیه. ظفر اولیمشویوف. سهراب هنر خود را بابا ناحیه رودکی پهلوان ونجی در دقیقه های اول خوب نشان داده ایستاده است. یعقوب به چمپیونات تاجیکستان در رشته جودو امسال دعوت گردید. اولی ماهی مرد در 2 دور کامیاب شد. در دور سوم برایش نتیجه دلخواه به بار نآورد. یعقوب را ما در مسابقه های سطحی بین المللی در فدراسیون روسیه بیشتر میبینیم. جین گیلموی که حالا در میدان است و بسیار هم رفتی سبقت تحولات میخواهد، دیگرگونی میخواهد، پیشروی میخواهد در بعضی از پهلوانانی که تجربه کم دارند. و درخش هنری پهلوانان البته باز آن چهره هایی که وزنشان است 70 75 80 85 کیلو زیاد بودند تا وزن 90. از وزن 90 بالا کمتر سست‌تر رفتی سبقتی آنها جریان گرفت. در وزن گرانی، در وزن سنگین جمعی 100 کیلو راستی هم تعداد مدعیان مکافات های عالی کمتر بودند و هم سبقتشان هم سست‌تر جریان گرفت. یعقوب سهراب با قامتی راست گوشین میگیرد. یک بار دیگر بیاید به همین گفته ها اعتبار دهیم نسبت به حریفش. جوانی که این با قامت راست گوشتین گرفتن
باوری رو تقاضا میکند از ورزشگر. ورزشگر باوری دارد از خود، اعتماد دارد از کسبیت، ملکه، خوب آماده است، هراس ندارد، راست گوشین میگیرد. این یک عادت معمولی یا این یک چی بگیم همون فتوت پهلوان رو دیگر بار نشان میدهد. وقتی که تمرین پیوسته نیست، سستی حرکت در کوشش در اجرای اصول ها به نظر میرسد، پهلوان خواه نخواه بعداً خود را به عقب میکشد، کار را کشال میدهد و رنگینی و جالبی هنر پهلوان رو ما و شما شاهد نمیشویم. سرخپوش از ناحیه ونج است. ظفر عالمشویف برنده مدال برنجی قهرمانی جهان در رشته سامبو 2 بار و یکی از شهرتمندترین ورزشگران ولایت مختار کوهستان بدخشان خصوصا در رشته سامبو به حساب می رود. پیشتر با او محمد شریف سلیمانوف تمرین میداد و سالهای آخر راستی اکنون دستاوردهایش کمتر شدند و 5 سال قبل از این هم زیادتر شاید میان جوانان میان بزرگسالان هم در سامبو بسیار شهرت خاصه خود را داشت. کارگردان همین لحظه‌ها رو صرف نظر نکردند. تشکر میگویم که رقابت ظفر عالمشویف را در این نیمه میدان و یعقوب سهراب را در نیمه راست میدان به ما منظور کردند. پرتافت ها بودند، کشمکشی های زیادی بی نتیجه هم بودند و اکنون این از تنظیم که به شما بینندگان عزیز منظور میگردد، آن لحظه های پره سبقت های پهلوانان رو که چون وقت رو هم کشال دادند و اون حالت های نالازم رو الکی تنظیم کردیم و تنها جریان مبارزه، حالت های تلاش برای استفاده اصول و همون جالبترین فرصت ها رو یک جا تماشا داریم. علی جان این چهره کناری راست، کناری راست علی جان سفرعلی با لباس های ورزشی سفید است. پهلوان ازبکستان خورم نام دارد، با علی جان سفرعلی رقابت دارد. یعقوب و سهراب، یعقوب و سهراب حالا از ادامه سبقت خود قناعتمند نیستند. بله، انا همین چهره هایی که میبینیم 12 نفر پهلوان نامور ازبکستان به خاولینگ آمدند. مهمان مردم خاولینگ مردم تاجیکستان بودند. این خیلی خوب است که همکاری های کمیته های مربوط به ساحه در سمت ورزش پهلوانان ما خیلی هم رشد یافته ایستاده است. باز هم بیشتر و زیادتر میگردند در تمام ساحه های خواجگی خلقی کشور و خصوصا در سمت ورزش و تربیت جسمانی بدون مشکلی، بدون روادید پهلوانان ازبکستان به همه چاره‌بینی های تاجیکستان می آیند و ورزشگران ما نیز همچنین. رقابت این دو پهلوان را می بینیم که نتیجه بخش نشد. استنقلوف یکی اش رو راستی من شناختم، نفران دیگرش رو راستی تجربه حریفی استنقلوف چندان چشم رس نبود. راستی این چهره رو من نمیشناسم و میبینیم که در مبارزه مولا رجب خلیفه و هم افضلی باز هم صورت افزای خوب به نظر میرسد. یگانه چهره که بعد از رسول باقیوف با گرفتن عنوان قهرمان روسیه در گوشین جودو شرفیاب شده است، این انا همین چهره سفید پوش است. زاده ناحیه رشت محمد خلیفایف، مولا رجب خلیفایف و سیدشاه رحمت اللهیف ورزشگر ناحیه واسع با خلعت کبود است. این راستی علی بیک دلشاد زاده اینجا
амр кард истед ва баъдан ҳаракати мулло Раҷаб Халифаевро мо дидем. Пои рости Саидчор Раҳматуллоев андаке осеб дид. Коргардони мо ба гилеми дигар гузашт, вақтро ғанимат дониста. ва акнун ҳамоно муборизаи Зафар Олимшоев бидуни натиҷаи дилхоҳ сипарӣ мегардад. Ҳақназар Назаров ба майдон омад. Кабудпӯши аз самти чап буда як паҳлава. бале, ин ҳам ҳарифи ҳақназар аз ҷумҳурии Узбекистон аст. ин ҳам Суҳроб ном дорад. дар майдон ду Суҳроб буд. Суҳробе ки бо Ёқуб ҳунарнамоӣ кард аз Узбекистон, Суҳробе ки бо Ҳақназар Назаров аз шаҳри Ҳисор майдондорӣ карда истодааст, алон бо шорти сафед. ҳақназар суратафзоии рақобатро дӯст медорад, аммо дар муқобили кӣ? дар муқобили дилхоҳ ҳариф, аммо дар муқобили ҳамаи рақибон ё рафиқон, ё биёд беҳтараш рафиқон гӯем, инҷо ҷои рақиб ҳам нест. инҳо гӯштин мегиранд, баъди нокомӣ боз ҳамчун рафиқ боқӣ мемонанд. фарде ки таҷрибааш кам аст, онро баробари доштан ҳақназар хуб эҳсос мекунад. аммо Суҳроб нафари тасодуфӣ нест, ман фикр мекунам. ҳақназар ин чеҳраро ҳам ба осонӣ дучори нокомӣ кардан наметавонад. акнун гилемҳо инҷо ҳам гуфтем ки дар 4 самти майдон рақобатҳо дар як вақт сурат гирифта истоданд. коргардон ҳам маҷбур мешавад ки як порча аз ин боз ҳам баъди ҳолатҳои таваққуф ба гилеми дигар гузарад. бале, Суҳробу Ҳақназар акнун боз дигар чеҳраҳо омаданд. ин Суҳроби аввалин аст. Суҳроб ин чеҳрае ки бо Ёқуб гӯштин гирифт, ана ҳамин нафар шорти сафед дошта. ҳоло бо Умар Расулов майдондорӣ карда истодааст. бо Яқуб ҳунарнамоияшон натиҷабахш хотима наёфт. бале, аз якдигар ҷудо шуданд, бо нафарони дигар ба майдон омаданд. Ҳақназар мехоҳад ки боз нерӯсанҷиро пуршиддотар кунад. Суҳроб ростӣ дар гӯштини мардуми Узбекистон ки кураш ном дорад, андаке тағйирот ба назар мерасад. масалан дар гӯштини мо ҳолати рост будан ҳаракатҳо хеле муносиб аст, хуб аст барои шикаст, барои дучори нокомӣ кардани ҳариф. аммо вақте ки зонуи ҳариф чун ба замин афтид, алакай аввалин ҳаракат афтидан алакай мамнӯъ аст, дигар идомаи сабқат комилан мамнӯъ аст. ва дар гӯштини кураш ин ҳолат аз ҳамон фурсати рост будан ба инобат гирифта мешавад. яъне бидуни из ҳаракат кардан дар ин лаҳзаҳо андаке паҳлавонони ӯзбекистонӣ ин корро бештар мехоҳанд ки дар майдони мусобиқаҳои Тоҷикистон дар анъанаҳои наврӯзии мо амалӣ созанд, аммо дастандаркорон ба ин розӣ нестанд, қаноатманд нестанд ва бештари эътирозҳое ки ба амал меояд ин солҳои аввал буд аз ҷониби паҳлавонони Ӯзбекистон ҳамин буд. аллакай ин чеҳраҳо ҳам оҳиста оҳиста одат карданд. ҳоло баробари афтидан дигар ҳуҷум ё руҷӯъ намекунанд ки дар майдон дар замин ҳаракат кунанд. аммо дар майдонҳои Ӯзбекистон ин тарз нест. вақте ки ҳамин лаҳза афтид, то ба ҳамон фурсати охирине ки боз бурда ҳарифро ба тахтапӯш мехобонанд. ва омадани ин паҳлавонон ба Тоҷикистон, рафтани паҳлавонони мо ба Ӯзбекистон, ҳамкориҳои муштарак аллакай ду гӯштинро, ҳам гӯштини миллии гӯштингириро ва ҳам курашро тақвият дод. ин хуб аст. дар муборизаи ҳақназар ростӣ мо боз ҳам инҷо бартариро бояд мушоҳида кунем.
اما حق نظر این لحظه هایی که میبینیم راستی شبهه دارد یا خطر ایجاد نگردد یا چه حالتی که راستی چندان به پیش نمی رود. ببینید این لحظه ای که باز هم با زانو افتید 10 دقیقه وقت پشت سر گردید. در مجموع اگر توجه کنیم 5 دقیقه شاید زیادتر گوشت میگیرد. دو دستی دیگر، دو عمل دیگر، یعنی دو فرصت دیگر برای اجرای عمل دارند و خلاص. خسرو شایف این گفته ها رو تقویت داد و با انگشت‌هایش اشاره کرد. دو کوشش دیگر، اگر آن هم دو حرکتی پهلوان نتیجه بخش انجام نیابد، آنگاه ورزشگران با نفران دیگر میدانداری خواهند کرد. ظفر علیم شایف چگونه که میبینیم بختش آمد نکرد، میدانداریش چندان طبعی دل نیست، کامیاب نشد. این امهایی که راستی اینجا معرفی میشوند بسیار هم ارزش بزرگ داشتند و هر یک شخص میخواهد که در سبقت بعدی هم شرکت ورزد و صاحب تحفه و مکافات های بزرگ ایدانه گردد. در عرفه عید با شکوه جوانان، روز جوانان که 23 می در تمام قلمرو کشور تجلیل می‌گردد، چاره‌بینی‌های زیادی ورزشی در ناحیه خاولین برگزار شدند. مسابقه پایگاه، شاهمات، ششکه، والیبال و گشتین ملی، گشتینگیری که نفوذی بین المللی داشت. 4 کشور در این سبقت‌های انفرادی تمامی 6 ساعت میدانداری کردند، از ساعت 10 صبح تا ساعت 16 و 20 دقیقه نیمه دوم همین روز. در یگان ورزشی اجدادی چونین شهامت، چونین مرتبه، چونین محبت، چونین صداقت، چونین مهربانی موجود نیست بدون مبالغه. مکافات عالیه که چون گفتیم ارزشش الکی از 120,000 سومانی هم زیادتر. مرحبا از این فضای زیبا، از این شهامت بزرگ فصل احیای طبیعت بهره‌ور گردید و پهلوانان بخت و برار و کامیابی آرزومندیم. قسمت اولی مسابقات امروزه را ما یک جای تماشا داریم که بسیار هم در فضای سبز پوش دیار همیشه بهاری خاولینگ ساعت‌های طولانی میدانداری و فتووت و نیروسنجی ها تنتنه کردند. دختران به میدان آمدند، هوس آنها هم به گشتین ملی زیاد می شود. اکنون ما فشرده آن را منظور شما کردیم. هر دو این گل دختر چند دفعه به میدان آمدند، رقابت اینها هم نتیجه بخش نشد. مولا رجب خلیفه با سید شاه رحمت الله حالا هم رجوع میکنند، حالا هم در روند تلاش هر دو پهلوان اینجا برابری به مشاهده میرسد. علی بیگ دلشادزاده مشورتش ثمر آورد، یعنی هر دو راضی‌اند که بله سبقت آنها مساوی اعلان کرده شود. اکنون برای فضل‌الدین و برای پهلوانی شهر ترسون ازبکستان حالا چی نتیجه و رقابت چی ثمر می آورد؟ راستی وصف خاولینگ، تنتنه عید خاولینگ، گوشتین خاولینگ هم بسیار به مردم پسند بود. رقابتی که میان سعید شاه و میان باز اینجا یک لحظه توقف بود و گفتیم که این خاولینگ یک قسمتی باستانی محسوب می‌یابد که در بسیاری از سرچشمه‌های تاریخی
از آن ذکر شده است درباره پیدایش و معنای کلمه خاولین در سرچشمه های تاریخی و زبانشناسی عقیده های گوناگون موجودند. چون سخن درباره یک شعری که یک هنرمند جوان ناحیه زمزمه کردند، این فرصت هم بنده لحظه مناسب رو دریافتم که درباره این به شما اندک معلومات دهم. و اتیمولوژی این کلمه از شکل خوارالون که زبان پارسی قدیمه و میانه پیدا شده است که معنی خوار خور هور یعنی روشنایی آفتابی و لونکا یا لونگ تپه زمین دیار یعنی دیاری آفتابی رو میماند. طبیعت و اقلیم مساعد و آفتابی این دیار تحکیم دهنده دلیل های دیگر می باشد. و بیاید اکنون توجه میکنیم که کار در این سمت باز چگونه جریان میگیرد. حق نظر رقابتش ادامه می‌یابد. عمر رسولوف در گلیم دیگر هم کوششش چندان خوب نیست، یعنی توجه برای صورت افزایی چندان مناسب نبود که داور خلاصه عمیق خود را هم برآورد در روند تلاش. حق نظر را راستی ما همون زیبایی گوشتین این چهره رو در میدان خاولین چندان خوب ندیدیم. مولا رجب خلیفه بعدی که با سعید شاه رحمت الله قوه آزماییش مساوی انجام یافت، باز به میدان برآمد و با نفر دیگر میدانداری رو شروع خواهد کرد. این باز همان لحظه پیشی نبود که دیگر بار منظور گردید. الکی این حالت معلوم بود که پهلوانان و آزماییشان با مشورت یکدیگر مساوی خاتمه یافت. رفت میدانداری را باز هم پهلوانان جالبیت دیگر میبخشند. بله، نیروسنجی چهره های منور ورزشکاران نامی کشورهای ازبکستان و روسیه و آذربایجان و تاجیکستان تا در باز در این فضای سبز پوش دیاری همیشه بهار خاولین تنتنه کرد. بعد چند لحظه مراسم سپاریدن تحفه های خاطروی به سابقه‌داران برگزار می‌گردد. این هم خوب است که از جانب دستاندرکاران این اقدام عملی کرده شد. باتور کبودپوشی که خیلی وزن گران دارد از فدراسیون روسیه است و این باتور ببینید چگونه قامت بلند و جوسه قوی دارد. فردوس نسیموف رو هم اینجا معرفی کردند و با باتور و فردوس انعام و تحفه های خیلی زیاد اینجا مشخص گردید. یعنی در نیروسنجی هر دو پهلوان حدود بیش از 15,000 سامانی همان مکافات ها در مجموع ارزش آنها همین قدر مبلغ را در بر میگیرد. فردوس نسیموف استاد ورزش درجه بین المللی و شاکیروف باتور ازبک تباری فدراسیون روسیه. های یک لحظه که ورزشگری ما احساس کرد که شاکیروف باتور وزنش خیلی گران است، اما غیرتی فردوس بزرگ است. فردوس از سر یاسین طرف راست از هر دو دستی رقیب خیلی خوب، اما دستی چپش آزاد شد. نشد، نتوانست فردوس اگر هر دو سر یاسین را داشته تواند. من فکر میکنم که بسیار هم تعبیدیل برای مخلصان خواهد شد. سری آستین دستی راست رو گرفت تو از گریبان، اما بسیار فاصله را خوب نگاه میدارد. نتوانست. احساس میکند که باتور شاکیروف خیلی وزنش گران است.
اکنون فردوس رو میباید که تاکتیک را دیگر کند. صورت افزایی لازم است. در مقاومت چنین چهره هایی که خیلی وزنشون گران، قامتشون بلند است، صورت افزایی استکارانه لازم است. فردوس قامتش پستر و وزنش هم نسبت به باتور کمتر است. این را خوب احساس میکند. فاصله را خوب نگاه داشته ایستاده است. چی کار میکند؟ حرکت، فریب دادن لازم. یک این خیلی خوبه، بسیار هم عالی، جالب، دیدنی. همه مخلصان از جای برخستند برای آن همین پرتافتی خیلی خوب، لحظه خیلی مناسبی. پهلوان محبوب کلاب شهر، ورزشگر تاجیکستان، نماینده فدراسیون روسیه را خیلی هم خوب و سریع وقتی دچار شکست کرد و صاحب تحفه های ارزنده گردید. رقابت جریان میگیرد. اکنون باز هم در مبارزه فردوس نسیموف خیلی افضلی و برتری به چشم میرسید. با تور شاکرов چون گفتیم که از جهت وزن و باز هم قامت بلند نسبت به فردوس نسیموف تفاوت داشت. حق نظر اکنون ادامه رقابت خود را در گلیم دیگر جانب میکند. محمد شریف نجم‌الدینوف در گلیم دیگر میدانداری دارد. با تدریج همین طرز پیشنهاد، یعنی که یک بار ما شاهد دو سبقت جالبی اساسی میشویم. اگر این سمت رو گیریم، نیمه چپ اینجا هم آزاد میماند. از این نقطه نظر حرکت های جالب و عبرت بخش و دیدنی پهلوانان رو ما در این جریان یک جای تماشا کردیم. میدان خیلی با حشمت، مخلصان زیاد، فضای خوب و ادانه این دیار همیشه بهار خاولین با تمام تماشابینان پسند آمد و شکر از فضای آزاد و آباد وطن محبوب تاجیکستانی عزیز که امروز ما از این عنعنه های سنتی خیش افتخار میکنیم. این چارابینی ها را هم در سطح با شکوه بین المللی تجلیل می نمایم که در این سمت خدمت ارزنده سرور معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بغایت کلان است. و چون در خصوص جهانی شدن گوشتین ملی حرف زدیم و امروز هم با ابتکار وزیر کارهای داخلی جمهوری تاجیکستان چارابینی ها، سلسله چارابینی های سطحی با نفوذ در عرفه جشن در پیش سوده روز جوانان در خاولین تجلیل کرده شد. هوسمندی نورسان، دختران، سابقه داران، دسته یکچین جدای کشور و آن مربیان، داوران، در مجموع همه آن افرادی که در سمت تشکل باز هم گوشتین سنتی خدمت کردند، دیگر باره باز روحیه آنها را قوی تر می سازد و در حقیقت هم این یک عامل اساسی برای تحکیم دادن کاری فردای مربیان محسوب می یابد. و در میدان میبینیم که پهلوانان ازبکستان و تاجیکستان نیروسنجی دارند. زیابک یک چهره نمایان گوشتین سامبو و ملی ولایت مختار کوهستانی بدخشان، پهلوان کبودپوش و النظرف المراد النظرف، این ورزشگر جمهوری ازبکستان وزنش گرانتر است و یعقوب و عمر رسول در گلیم دیگر میدانداری دارند. پهلوان فدراسیون روسیه و تاجیکستان عمر رسولوف از شهر حصار است و در خصوص المرادوف گفتیم که وزنش اندکی گرانتر است و زیابک اینجا بیشتر عقب نشینی میکند، فرصت های خیلی حساس رو هم قناعت میکند و اما باید هوشیاری را از دست ندهد.
بیاید یک بار دیگر با حرکت پهلوانی ازبکستان توجه میکنیم و زیوبک روسی قوهش بسنده نیست برای این حرکتی که اندکی پیشتر منظور کرد. برای این البته کسبیت دیگر و صورت افزایی لازم است. صورت افزایی هم جای الهیده خود را دارد. در وقتی انجام داده می شود که اون فرصت فراهم شده باشد. صورت افزایی تصادفی هم الکی اشتباه است که حریف می تواند از او ثمرناک استفاده کند. یعقوب، عمر رسولوف، هر دو این چهره ها اکنون برای ادامه سبقت آماده هستند، اما باز فکر داوران دیگر است. وقتی زیاد رو پشت سر کردن، اما نتیجه بهتر را این جفتایی که در میدانم به دست نآوردند. محمد شریف نجم‌الدین با پهلوان دیگری ازبکستانی اندر میدان است و یعقوب و عمر رسولوف این چهره هایی که ما معرفیشان کردیم و پهلوان ازبکستانی و زیوبک ولایت مختار کوهستان بدخشان ورزشگری ما به سراسیمه گیر داد و خوشبختانه از ورطه مشکلی رها یافت. یعقوب جان باشد حالا با استفاده هلوک داخله اعتبار داد. کامیاب نشد. یعقوب مشخصاً درباره استفاده اصول، همان اصول دوست داشته که اگر ما ابراز داریم اینجا نمیتوانیم سخن گوییم، چون که چند حرکت کرد در میدان خاولنگ اون نتیجه بخش خاتمه نیافت. عمر رسولوف را میدانیم که با همان اصول های خاصی خودش با حرکت هایی که از هلوک بیرونه، از سر سوجی، از گاه در مورد های ضروری باز هم به سر کتف اعتبار میدهد، اما اکثر رونق یافتن مهارتش و صاحب گردیدن نتیجه های بهترش و این های ارزندهش از همان هلوک بیرونه به دست آمدند. یعقوب با گران وزن ها یعقوب گوشتین خوب میگیرد. با نفرانی که وزنشان باز کمتر است راستی آنقدر افضلی هنرش رو مشاهده نمیکنیم. رفتی سبقت و تلاش پهلوان شهر حصار هم خوب به نظر نمی رسد. راستی ما از عمر، از یعقوب باز هم در این میدان گشتین خاولنگ دیگر چی را انتظار بودیم؟ پرتافت های جالب، حرکت های خیلی دیدنی و باز هم دریافت این تحفه های عالی و شایان و شایسته از رقابت های انفرادی. اکنون فرزین این قهرمان جهان میان جوانان در ارمنستان بود. حالا با زاهد پهلوان چون توصیه داده شد که به میدان میبراید. بله یک تلویزور 1000 سومانی به هر دو بخت سعادت زاهد صاحب طبق شد از روی انعنه ها، همین لحظه هایی که معرفی میشوند. در طبق اسب، گاو، خلدلنک، کامپیوتر، تلویزور، قالین، این های زیاد، گوسفند الکی زم شده بود. 7-9 توفه خیلی قیمت بها و ارزنده باز روی انعنات اولین شده طبق را زاهد صاحبی کرد و بعد این فرزین به میدان اومد و در پهلوی زاهد نشست که این انعنه های سنتی ورزش باستانی ماست.
дар майдон боз ҳам бахти Зафар Олимшоев намехандад ва руҷӯи Зафар Олимшоев воқеан ҳам имрӯз агар мо гӯем ки дар самти таваҷҷуҳ барои партофти ҳолати тахтапушт он қадар хуб нест. мо 5 сол пеш медидем ки чӣ гуна ана ин ҳаракати хеле хуби Маҳмадшариф Наҷмиддинов буд ки як талош дар муқовимати варзишгари Узбекистон ва воқеан ҳам Баҳодур Ҳалимов дасти худро айни муддао бардошт ва дақиқан ва мушаххас кард ки ин кор воқеан арзиши шоиста ва мукофоте ки 7500 сомониро дар бар мегирифт, чун ба ҳамон истилоҳи ҳамешаи мӯйсафедон ки ҳалолаш буд. Акнун рафти дигари майдондорӣ боз ҳам қуввасан нерӯсанҷӣ ду тан аз абармардони майдони имрӯзаро хоҳем дид. Бобоҷонов сафедпӯши Кӯлобшаҳр ва паҳлавони Узбекистон бо камарбанди сурх хилъати кабуд дорад. Бобоҷон ҳам чеҳраи ҷавон аст. Бобоҷон Бобоев ҷавонони гаронвазни Тоҷикистон инҷо ҳам бештар шуданд, ҳарчанд ки умедвориҳо ба дигар чеҳраҳо буд аз қабили ҳам Темур Раҳимов, ҳам Шариф Назриев, ҳам Абубакри Якобир, ҳам Мансур Раҳмон, чанд чеҳраҳое ки дар вазни гарон албатта инҷо мардум интизорашон буданд мардум, аммо азбаски инҷо ҳам сухан аст ки онҳо ба ҳайати мунтахаби ҷудои кишвар шомиланд. Акнун тибқи боз ҳам дастур аллакай ин чеҳраҳо дигар ҳаққи иштирок дар чунин мусобиқаҳоро надоранд. Бобоҷон камарбанд аз Федератсияи Россия аз дигар минтақаҳое ки ҳастанд камарбандро бояд Бобоҷон инҷо ҳам кӯтоҳтар дорад. Чаро ин корро намекунад Бобоҷон? Рости ман намедонам. Дасти чап сутун дар камари Бобоҷон аст. Ин ҳам дар гӯштини миллӣ мо мамнӯъ аст. Агар вақти зиёдро дар бар гирад, инҷо ҳам сонияи ба шумор аст. Сутун ё бо исилоҳи упор гузоштану шиква карда вақт сипарӣ гардад, ин ҳам аз рӯи қоида нест. Бо қомати рост, бале. Акнун чӣ ҷои фикр ва андеша? Суратафзоӣ. Бобоҷон камарбандро агар ин лаҳза наздик шавад, камарбанди ҳарифро гирад, ҷафс наздик кунаду ва зуд ҳаллук кунад, кори дигар мешавад. На, акнун гӯё ин лаҳзае ки эҳсос карду, аммо паҳлавони узбекистонӣ пайхас кард ки Бобоҷон Бобоев чӣ мехоҳад ва чӣ корро инҷо метавонад ки анҷом диҳад. инҷо сухан дар бораи дигар чӣ меравад, чӣ мехоҳад ва дар баъд аз доштани камарбанд чӣ корро анҷом дода метавонад. Ва муқобили амалҳои ҳариф ман омода ҳастам ки акси ҳолро ба вуҷуд оварам. Паҳлавони узбекистонӣ ҳам таҷрибаи хуб дорад ва аз ҳама банду услуб бархурдор аст. ва чун гуфтем ки курашу гӯштингирӣ дар ҳолати рост будан тафовуте мавҷуд нест. дар ин акнун боз ҳам ду қувваи дигар паҳлавони узбекистонӣ бо Саид Мумин як акнун ин камарбандӣ шуд ку ана ин лаҳзае ки ҳар касе ки ҷуръат кунад муқовимат нишон диҳад хеле ҳам олӣ мешавад. Саид Мумин Шомуродов аз Тоҷикистон, аз ноҳияи Рашт, паҳлавони Узбекистон. Акнун мебинем ки гаронвазни узбекистонӣ дар ин ҷараён чӣ корҳо сомон дода метавонад. рости камарбандӣ шуд. Дар минтақа дар қисмати шарқии мо ин варзиш хеле маъмул аст, аммо мамнӯъ нест дар гӯштингирӣ ки агар ба ҳамин усул руҷӯъ кунӣ ва ҳарифро ҳам ба ҳамин тартиб афтонӣ, чунки фақат аз камар поён дар гӯштини миллӣ мо мумкин нест. боз чанд се иллати дигар Саид
پهلوان گران وزن رشتان زمین در این لحظه خیلی هم حریف رو خوب دریافت. بسیار هم حرکت خوب و سری وقتی رو انجام داد و این حلال بها گذاری شد. بیاید یک بار دیگر ببینیم. ورزشگری ازبکستانی اولا رجوع کرد و بعدا پهلوان ما هم عکس عمل رو سری وقتی استفاده کرد و صاحب انعام و تحفه های ارزنده شد. احسنش میگوییم. با میدان آمدن پهلوانان ازبکستان افاده آن است که یک گروه مکمل به خاولینگ آمدن و کسبیت بلند هم داشتند. این را شما بینندگان ارجمند خوب احساس میکنید. و نقطه دیگری اساسی آن است که کمیته تدارکات برای پهلوانان کشورهایی که به خاولینگ آمدن، یعنی ورزشگران کشورهای ازبکستان و روسیه و آذربایجان و داغستان مکافات‌های علاهیده را تأسیس دادند. یعنی ارزش آنها خیلی هم قیمتشون براسی بلند بود. در یک دور، در دور دیگر افزایش از 7 تا 7.5 هزار سومانی، در مرحله بعدی با دور سوم اگر راه خط گیرم از 13,000 تا 18,000 سومانی. همین شماره مکافات ها البته اینجا اگر اشتر، گاو، اسب، گوسفند، تلویزری قیمت، قالین های حجمشان کلان، کامپیوتر، چند کشک، یخدان، انا همین توفه ها بالای هم ضم می شدن که بسیار هم قیمت بلند داشتن. این را در هر یک سبقت پهلوانان جمهوری های تاجیکستان و ازبکستان و روسیه، آذربایجان و تاجیکستان با راستی مشاهد شدیم. حالا هم رقابت ها ادامه می یابند. وقت خیلی زیاد است. اندک فضا هم معتدل شد نسبت به ساعت های اولی میدان داری پهلوانان. فرزین به میدان آمد. فرزین با پهلوان ازبکستانی، چون ما به زاهد اندک پیشتر اعتبار دادیم، بله رقابت هر دو پهلوان در گلیم یکم شروع شد. ورزشگر تاجیکستان کمربندش سرخ، خلعتش سفید است. انا همین چهره. فرزین دستپرور کاخ ورزشی لنگلیف ناحیه جبار رسولوف ولایت سوخت جمهوری تاجیکستان. و زاهد پهلوان الکی شهد پیروزی های زیاد را در میدان های تاجیکستان چشیده است. انعام و تحفه های خیلی عالی را هم مال خود کرده است و ذوق و محبت و شوق و هوس زیاد هم برای اشتراک در تنطنه های گشتین تاجیکستان دارد. بله، کی نمیخواهد که با یک پرتاب صاحب 7.5 هزار سومانی یا تا 10,000 سومانی با آهسته آهسته تا 100,000 سومانی گردد. جایزه را در نظر دارم. البته امروز هم در جایزه های این مسابقات راستی بسیار هم ضم کردن مکافات های پای در پای، بالا رفتن قیمت آنها خوب هوس و ذوق پهلوانان رو باز دوچند کرد. زیاده نمود. براستی سابقه داران هم، استادان ورزش هم، مربیان هم، مخلصان بیشتر و زیادتر، آن افرادی که مخلصی از حدی گوشین ملیان، بسیار هم تحسین و آفرین و بسیار هم عرض سپاس کردند از کمیته تدارکات که بسیار در تقدیم تحفه و انعام ها توجه خاصه کردند. قدرشناسی پهلوانان را مد اول گذاشتند. این هم بسیار از همون صمیمیت و صداقت و دلسوزی پدرانه سرور معظم ملت منشأ میگیرد که مخصوصا به گوشین ملی ما توجه خاصه دارند. پرتافت زاهد رو داور اینجا حلال حسابید. نه، داور اینجا دیگر نفر است.
چرا رؤوف حکومت در اینجا حکم میراند؟ حرکت کسانی کناری راست است. بیاید یک بار دیگر ببینیم. که سمندری محمدی دین شما داوری با این هم با داور این از کناری راست است. اشاره خود رؤوف حکومت در این سمت دیگر است که حلال، اما سمندری محمدی در ادامه سبقت اندیشه دیگر دارد. ببینید ادامه می‌یابد. زاهد میگوید که من اینجا یگان سخن اضافه هم ندارم. داور، امر داور، اشاره داور بود حلال، و وقتی که سمندری محمدی برای تقویت این عمل اندیشه خود رو هم بیان کرد، دیگر باره حرکت اضافه در زمین رو هم مورد تحلیل و بررسی قرار دادن. سمندری محمدی و رؤوف حکومت در پهلوی است. رؤوف مربی خوب است، اما در گشتین ملی گشتینگیری تجربه سمندری محمدی زیاد است. براستی بیاید بدون شبهه این رو هم آشکار بگوییم. شاید در لحظه های بعدی مهارت زاهد افضلی کند، ولی پرتافت در آن حالتی که ما دیدیم البته تصدیق مشخصی خود را میخواست. بله، باز هم نیروسنجی میدانداری ادامه می‌یابد. فرزین حسینов پهلوان تاجیکستان راستی سوستر گوشتین میگیرد. دستی چپی فرزین رو زاهد رکای پخش کرد. فشار بسیار حالت مناسب، بسیار حرکت خوب از جانب فرزین و زاهد. زاهد در حالت خوبی آمادگی ورزشی است. فرزین جوانتر است، قوه جسمانیش چندان قوی و پرقدرت نیست که مقاومت سزاوار در مقابل زاهد نشان دهد. سمندری محمدی یک مسئول فدراسیون گشتین ملی گشتینگیری تاجیکستان است. امروز هم برای فعالیت پرثمر فدراسیون گشتینگیری نمونه عبرت در تاجیکستان است. جهانی شدن گوشتین ما از فعالیت پرثمر این نهاد وابستگی بیشتر داشت. بله، عبدالله سعید خوجایف و هم سرخان امام سمندری محمدی، خسرو شایف، خورشید عبیداللهیف، علی بک دلشادزاده و بهادر حلیموف، چند یک گروه مکمله که به ناحیه خاولین سفر برگردیدند. با جریان رقابت ها با شفاف صورت گرفتن سبقت های انفرادی و نیروسنجی های بحث برانگیز زمینه گذاشتن که این فکر میکنم بسیار هم یک تدبیر سری وقتی دستن در کاران این چوروینی بود. این پرتاب حلال راستی بسیار هم در فرصت مناسب در حالت خوبی آمادگی قرار داشتن زاهد را دیگر باره نشان داد. واقعا هم بیاید یک بار دیگر این لحظه را با هم ببینیم. آی آی آی، تشکر با شما برادران عزیز. زاهد کناری راست را اشاره کرد و زود به سمت چپ پرتافت انجام داد و موفق شد. دادخان قربان علیف در میدان است. این حالتی که تکرار مشاهده کردیم لحظه که خیلی خوب بود از جانب زاهد جان، ورزشگر گران وزن ازبکستانی در مقابل پهلوان ما ظفر یافت. نمایندگان کشورهای دیگر چون گفتیم از آذربایجان و از داغستان و از روسیه و بله و این سیرات الله سفید پوشه که ما میبینیم در آلمان این زمان اقامت میکند و فرزندی قهرمان جهان، اولین قهرمان جهان در سمبای رزمی سیرالدین اکراموف است. از ناحیه رودکی پهلوان سفید پوش رو در نظر دارم. سیرات الله و این هم یک سلاله خیلی
باز هم رشد یافته در تاجیکستان محسوب می‌یابد سلاله پهلوانان سیریدین و فرزندان سیریدین چند و برادرانش هم قبلا در سالهای اول صاحب استقلالی کشور تا سال 1997 یا اشتباه نکنم 96 این سلاله خیلی رونق تازه داشت در ناحیه رودکی و مخصوصا خود سیریدین که 73-75 کیلو وزن داشت با 100 کیلو وزن چنان رقابت نشان میداد که جالب توجه و بسیار هم کسبیت عالی او در همه میدان‌های سنتی خوب به نظر می رسید. هر کسی که درباره گوشچین حرف داند نسب و نام این چهره را به مانند رسول باقیوف و رسول باقیوف، علیشیر باقیوف و رستم باقیوف ها در رودکی خیلی خوب میدانم و با این عائله هم آشناام. اکنون گران وزن های دیگر باز این چهره که میبینیم از ازبکستان کامران کارلیکوف جمهوری تاجیکستان خورسند مراد از تاجیکستان از ناحیه ورزاب پهلوان ناحیه ورزاب وزنش کمتر است نماینده ازبکستان وزنش خیلی گران معلوم است که توسط وزن آنها فشار می آورند و حریف را البته می خواهند که باز هم مواجه شکست کنند. در گلیم دیگر چون معرفی گفتیم و اکنون بیا کامران کارلیکوف و شیرالی جورایف را استقبال گیریم. شیرالی که در مسابقه جام شهر دوشنبه سال قبل با تیمور رحیموف میدانداری کرد. تیمور حریف را چندان بهای مناسب نداد به اعتباری کرد و از این چهره شکست خورده بود و کامران کارلیکوف را این چهره را ما البته در گوشین جدا و ملی خوب تر میدانیم از ناحیه یاوون است. انا این ترتیبی میدانداری خورسند دل مخلصان رو هم خورسند کرد. خیلی خوب اصول سرکت یک گران وزن رو هم پرتافتی انجام داد اما داور این رو با فکر میکنم بهای حلال نداد. خورشید حکومت حالا در مرکز میدان این نیروسنجی حساس رو حکمی خواهد کرد. شیرالی جورایف کبود پوشی در میدان بوده. ورزشگری ما کامران کارلیکوف از ناحیه یوم با لباس‌های ورزشی سفید است. کورا کشال ندید با طرزی گیلمندی اختانه باید بیان کنیم. من خواهش میکنم کارلیکوف راستی من احسنش میخونم نو با سازونه که در میدان چی رخ میدهد بسیار جرأت کرد غیرت بزرگ خود را نشان داد. بسیارها گفتند که کارلیکوف درجه کسبیش اگر ما قیاس کنیم نسبت به شیرالی جورایف اندک پستر است اما این را کارلیکوف ثابت نکرد و گفت من با شیرالی جورایف میدانداری خواهم کرد. اکنون پهلوانان دیگر هم بودند اما اولین شده کارلیکوف تشبسکاری کرد و در مقابل این چهره به میدان برآمد. میرزا از فدراسیون روسیه، ددخان قربانعلیف از جمهوری تاجیکستان زاده شهر ترسونزاده در میدان رقابت این چهره ها هم شروع گردید. کارلیکوف با این ورزشگری معروفی ازبکستانی در گلیم دیگر است. کامران تجربه غنیش با توصیه رزق‌الدین رجبوف طی چند سال باز هم سیقل یافت. کمربندی آی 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 حلالی که بود حلال. بسیار خرسند در جریان سبقت یک لحظه مناسب را دریافت و از همین حرکت خوبی خود استفاده کرد و احسن و تشکر به پهلوانی نه چندان گران وزنی ورزاب. آی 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 این حالتی که چاکن
зери чо шуд ва Айниддинов дасти худро бардошт ва тасдиқ кард ки партофти хурсанд ҳалол аст. Умар Расулов, ҷумҳурии Тоҷикистон. Шералӣ Ҷураев, Баҳриддин. Карликов. таваҷҷӯҳи Карликов ба он равона шудааст ки бале аз сари остини дасти рости ҳариф дорад. ки мегӯяд ки ин чеҳра 36 сол дорад. кабудпӯши дар майдон буда Шералӣ Ҷураев бисёр ҳам паҳлавони соҳибтаҷриба номвар Як телевизор, аз Узбекистон. як компютер, як чангкашаки дигар. чунин чеҳраҳо албатта намунаи ибрат ҳастанд ба монанди Шералӣ Ҷураев. дар Тоҷикистон албатта боз ҳам сайқал додани маҳорати варзишгарон аз иштироки чунин чеҳраҳо вобастагии зиёд дорад. яъне ҳарчанд ҳар қадаре ки мо бо бузургвазнон гаронвазнон бо соҳибтаҷрибаҳо майдондорӣ кунем ҳамон қадар ҳунару истеъдоду маҳорати паҳлавонони мо ҳам сайқал меёбад. таваллудаш соли 1986 36 сол дорад паҳлавони узбекистонӣ. Ташаккур. Нашуд. аммо коргардон ин лаҳза ана ҳамин чеҳра кабудпӯше ки дар майдон аст. дар кувайт дар чемпионати осиё соҳиби медали нуқра дар вазни 90 кило соли 2015, дар Ҳонг-Конг соли 2017 дар вазни 100 кило медали нуқра, дар бозиҳои осиёии Ҷакарта ҳам дар вазни то 100 кило барандаи медали биринҷӣ шудааст. ҳама ҷоизаҳои биринҷӣ, маъзарат, на нуқра, биринҷӣ. ва паҳлавоне ки имрӯз хеле иштирокчии бозиҳои олимпӣ 31-умин бозиҳои олимпӣ, бале, дар гран-при ҷудо ва дар гранд-слам дар чемпионати осиё хеле натиҷаҳои хуб паҳлавони номвар ва соҳибтаҷриба маҳсуб меёбад. ҳайдари Саидкабирзода дар майдон аст ва боз ҳам паҳлавони вилояти Мухтори Кӯҳистони Бадахшон инҷо ба иштибоҳ роҳ дод. Хуб, ташаккур. Дар гилеми аввал бале, Хуршед Маҷидов, паҳлавони Зиёбекро бо як ҳаракати маъмулӣ, чун усули сарикет ё чархише ки мегӯянд хуб сари вақти шикаст дод. биёед як бори дигар бубинем ҳамин лаҳзаро. ва Зиёбек чаро муқовимат накард, росӣ ба мо чандон маълум набуд ин ҳолат. акнун ба майдон Хуршед Маҷидов мебарояд. Хуршед Маҷидов як тан аз чеҳраҳои хеле номвар паҳлавоне ки имрӯз акнун майдонро боз бо маҳорат ва ҳунари волояш шаҳомати дигар медиҳад. ҳарифи ӯ аз ҷумҳурии Узбекистон аст. ростӣ чун гуфтем ки набудани суратмаҷлис барои муаррифии мо ҳам инҷо мушкилӣ эҷод мекунад. Хуршед Маҷидов устоди варзиши дараҷаи байналмилалӣ ҳоло омода аст ки аз ин минтақа, яъне аз карони рост, як ҳаракати паҳлавони Тоҷикистон дар ин ҷараён хеле хуб буд. бале, дар дақиқаи аввал Хуршед Маҷидов ҳарифашро дучори нокомӣ кард. паҳлавоне ки аз Узбекистон муаррифӣ шуд. биёед як бори дигар ба ин партоф, ба ин ҳаракати самарабахши Хуршед Маҷидов таваҷҷӯҳ кунем. ба осонӣ Хуршед ғалабаро моли худ кард ва соҳиби автомашинаи сабукрави Опел гардид. шоҳҷоиза, аввалин шоҳҷоизаро дар нирӯсанҷии нахустинаш ҳам таъсис доданд ва ин чеҳра аллакай комёб шуд ва ба марҳилаи дигар рафт ва ҳаққи муборизаро дар марҳилаи баъдӣ ҳам пайдо кардааст. ҳайдар боз бо паҳлавони ӯзбекистонӣ ҳоло боз ҳам камари якдигарро кӯтоҳ доштанд ва акнун кор чӣ гуна ҷараён мегирад.
2 با 3 گفتن الکی فرصت هست. حیدر نزدیک شدنش لازم است در این جریان که باز حرکت را دیگر باره هم پرشده‌تر سازد، اما حیدر سید کبیرزاده حریفش را از این حالت رهانید، یعنی نتوانست. میرزا این پهلوان فدراسیون روسیه سفید پوشه که با ددخان قربانعلیوف میدانداری دارد و خیلی طول کشید و کارلیکو با همراهی شیرعلی جورایف حالا در میدانند. اشتراکچی بازی‌های المپی، برنده مدال برنجی بازی‌های آسیایی چمپیونات آسیا کارلیکوف چون بزانو افزید، اکنون دیگر ضرورت ادامه سبقت نیست. راستی امروز هم باید ورزشگران نامور کشور خوبتر دانند و به قاعده ها رعایت کنند. همراه رجبوف اکنون زود پهلوانان وضع میگردند. گلیم دیگر هم به ما باز امکانیت میدهد که چهره های نو رو به شما، نیروسنجی های گلیم دیگر به ما امکانیت میدهد که چهره های دیگر رو به شما معرفی کنیم. آفرین شیرعلی جورایف خیر مقدم، پهلوان محبوب و نامور کشور همجوار ما از ازبکستان. بله، شیرعلی و کارلیکوف حالا میدانداریشان طول کشید. سنت الله لایق‌زاده با همراهی سیرات الله اکراموف حالا در میدان است. سنت الله حرکت اولین خود را با همان اصول داخل خاص که ادامه دهد، اما از میدان هر دو بیرون شدند و باز هم همراز اینجا ادامه سبقت خود را جالبتر میکند. یک کوشش همراز دستی راست رو داشتنش رو فراموش کرد. ددخان قربانعلیوف هم دوام میدانداری خود رو میخواهد جالبتر سازد. سنت الله لایق‌زاده و باز هم سیرات الله اکراموف پهلوان رودکی میدانداریشان باز هم پرشده‌تر جالبتر می شود. تعداد مخلصانی که اینجا میبینیم خیلی باز هم زیادند و رنگ میدانداری باز دیگرش تقاضا می‌کند.
суҳбати худро идома хоҳем дод. сипосгузорем аз таваҷҷуҳатон. مخلصان ارجمند هواداران گوشتین ملی ناحیه خاولینگ یکی از منطقه های زیبای ولایت ختلان محسوب می‌یابد. طبیعت زیبا، اقلیم مساعد، میدان های با شکوه ورزشی برای فوتبال خرد، برای تربیت نسل آینده ملت، ورزش های ذهنی هم رواج و انکشاف می‌یابند. ورزش سبک نیست همه ساله در ناحیه خاولینگ چون دوی ملی باز هم ورزش والیبال رواج و انکشافی علاقیده دارد و امروز هم با ابتکار مقامات اجرای حکومت دولتی در ناحیه خاولینگ باز هم مسابقه پایگاه روان همه ساله البته برگزار می‌گردد. سال روان نیز چابک سواران تمام مناطق کشور در این چرابینی با شکوه نیز شرکت ورزیدند و صاحب انعام و تحفه‌های علاهیده شدند. گوشتنگیری این ورزش سنتی جای علاهیده خود را دارد. پیش از آغاز سبقت اینجا هم باز نمایش‌های زیاد و باز هم فضای جالب و متنوع میدان سبزپوش ناحیه خاولینگ برای مهمانان برای ساکنان هم بسیار پسند بود. بیاید ببینیم که امروز هم تعداد زیادی هواداران گوشتین ملی با خود چیزی را میبرند به خاطر آنه که این میدان سبزپوش برای نشستن و ساعت‌های طولانی تماشای گوشتین را اینجا هم باز برایشان مشکلی به بار نآورد و با همین ترتیب قسم اولی رقابت ها رو ما دیروز از تلویزیون ورزش منظور شما کردیم. دوام 2 ساعت و نیروسنجی های پهلوانان باز هم در روز سبقت های انفرادی هم ادامه یافتند و اکنون آن چهره هایی که دیروز ما معرفیشان کردیم با کامیابی به نتیجه های ارزنده مشرف شدند و بهترین ها به مرحله دیگر رفتند. ناکام ها میدان را ترک کردند از روی عنعنه و عادت های همیشه عنعنه های سنتی ما و با همین ترتیب اکنون پهلوانان آهسته آهسته راه خود را برای دریافت همان مقام های افتخاری باز هم هموار میکنند.
аз ҷумҳурии ӯзбекистон як гурӯҳи мукаммали паҳлавонон дар ин мусобиқот ташриф дошт ва ҳамчунин аз Федератсияи Россия, аз ҷумҳурии Озарбойҷон ва ҷумҳурии Доғистони Федератсияи Россия паҳлавонон зиёд буданд. ва ҳоло дар майдон мебинем ки Ҳамроз Раҷабов идомаи сабқати худро боз ҳам мехоҳад ки ҷолибтар созад. паҳлавони кабудпӯши ноҳияи Ҷаббор Расулов. дар гӯшаи дигар албатта боз ҳам Дадахон Қурбоналиев бо Мирзо паҳлавони Федератсияи Россия, тоҷик таборе ки шаҳрвандии Федератсияи Россияро гирифтааст ва дар гилеми дигар боз ҳам Умар Расуловро мебинем ки ҳоло қувва озмоии худро бо шиддати дигар мебахшад. ва Карликов дирӯз ҳам як сабқатеро шурӯъ кард, аммо ба қисмати мушаххаси нерӯсанҷиҳо насаби худро ҳам ворид намуд, аммо комёб нашуд. ва идомаи сабқати ин паҳлавононро мо имрӯз мебинем, яъне дар экрани телевизионҳои шумо алон мо Ҳамроз Раҷабовро муаррифӣ кардем ва Шералӣ Ҷураев кабудпӯше ки буд ва Мирзову Дадахон Қурбоналиев идомаи сабқаташон чандон ҷолиб нест ростӣ, чунки Мирзо андаке сусту заиф гӯштин мегирад ва Ҳамроз боз ҳам тақвияти гуфтаҳо ки ин қаҳрамони Осиё дар самбо дар кураш аст, барандаи медали биринҷии қаҳрамонии ҷаҳон дар риштаи самбо. ва Карликов ҳоло мебинем ки сафедпӯши ноҳияи Ёвон паҳлавони умедбахше ки ҷуръат кард ва ростӣ аввалин шуда дар паҳлӯи Шералӣ Ҷураев нишаст. ин матонати Карликовро дигарбора нишон медиҳад ва рақобати паҳлавонон ҳоло ҳам натиҷабахш нест. дар чаҳор гилеме ки инҷо ҳам гуфтем, идомаи нерӯсанҷиҳои паҳлавонон хеле шиддати дигар мегирад. ин аз он шаҳодат медиҳад ки як садоқат, самимияти гӯштин дар ноҳияи Ховалин хеле хуб инъикос ёфт. 4 ҷуфте ки ҳоло дар майдонанд, инҳо ҳам ба хотири дарёфти имтиёзҳои арзанда, яъне мукофотҳои шоён, боз ҳам руҷӯъ ва муборизаашон шиддати дигар мегирад. Шералӣ Ҷураев бо ҳамроҳии Комрон Карликови тоҷикистонӣ зодаи ноҳияи Ёвон аст. Карликов сабқаташон ягон натиҷа ба бор наовард ва ин чеҳрае ки мебинем чун Парвиз Абдураҳмонов аст. қомати баланд дорад, камарбандаш сиёҳ, бо паҳлавони ӯзбекистонӣ дар маркази гилем талошу муборизааш бош ҳам шиддати дигар мегирад. аз он ҳамрозе ки мо умедвории бештар доштем, ростӣ он партовҳои ҷолиб ва сабқати шиддатноки ин чеҳраро ростӣ дидан натавонистем. ва дар майдони Ховалинг 2 сол пеш як паҳлавони фурӯтан Сафар Абдуалимов бисёр ҳам майдондории хубу шоиста нишон дода буданд ва паҳлавони 39-солаи ноҳияи Ховалинг бо 5 нафар ҳарифи худ даст боло шуд. аммо мутаассифона дар майдони имрӯзаи Ховалинг ин чеҳра нест. аз варзишгарони Ховалинг танҳо Зикруллоҳ дар 3 давр зафар ёфт ки ҷавонтар аст ва дигар он собиқадорон, он усодони барҷастаи гӯштини Ховалинг ростӣ ҷилои ҳунар нишон надоданд ва ин ҳам як нуқтаи боз ҳам муҳим аст ки бояд қайд кунем. аз ноҳияҳои дурдасти ҳам Шамсиддини Шоҳин, Муминобод, Ховалинг, Раштонзамин, Тоҷикобод, Лахш ва ноҳияи Ҷаббор Расулов, шаҳри Турсунзода, шаҳри Бохтар, ноҳияҳои атрофи боз ҳам шаҳри Бохтар, яъне ҳудуди вилояти Хатлонро дар назар дорам. паҳлавонон зиёд буданд, аммо он шаҳомат ва он зӯбогие ки як варзишгари 40 сола дар ин майдон 2 сол пеш нишон дода буд, дар нерӯсанҷӣ ҳатто ҷавонон ин лаҳзаҳоро мо дида натавонистем. ва биёд як лаҳза мебинем ки Шералӣ Ҷураев руҷӯъ мекунад ки бештар фишор оварад бо ҳарифаш Карликов, аммо чун ба замин афтидани Карликов ин ҳам андаке
غضب پهلوان مهمانی ازبکستان را زیادتر میکند و این یک واسطه باز هم خود دفاع گفتن نامیدن ممکن است البته. اما در گوشین ملی ما بسیار هم فروتنی و جسارت نقش الهیده دارد، نقش دارد که امروز باید همه پهلوانان برومند این را مد نظر گذارم و جدیتر با ادامه سبقت خود مناسبت کنم. امروز رجبوی یک حرکت دیگر را در مقابل پهلوان ازبکستانی نشان داد اما کامیاب نشد. امروز چگونه کامیاب شود که دستی حریف را آزاد گذاشته و حق نظر نظرف پهلوان شهر حصار هم حالا نتیجه نیروسنجیش چندان تبعیدیل نیست و میبینیم که این ورزشگری ازبکستانی راستی نسبش رو نمیدونیم. از این حرکت هایی که این پهلوان ازبکستانی میکند راستی به ورزشگر شباهت خیلی کم دارد و خورشید مجیدوف این چهره که خیلی هم در گوشتین ملی در جودو هم زبردست است و بیاید یک لحظه ببینیم که از هر دو گریبان داشتن این طورزی که پهلوان ازبکستانی گوشتین میگیرد راستی کس را در خجل میماند که چه طور در عمل کردن اصول توجه میکند و چه راه را باز هم جویا میشود و پهلوان آذربایجانی دیروز میدانداریش خیلی خوب بود. ورزشگر گاجیوف برکت گاجیوف در مقابل مسلم بک ابو مسلم بله خیلی هنر والا نشان داد و کامیاب شد. در این گلیم هم بسیار پرتافت پهلوان ازبکستانی در مقابل دولت نظریف سری وقتی بود و این ورزشگر از دسته ریاست قشونهای داخلی وزارت کارهای داخلی بود که بسیار هم اشتباه کرد دولت نظریف. این را ما در گوشین رومی یونانی طرز آزاد بیشتر هم دیده بودیم و دولت و شریف نظریف ها اما سطحی آمادگی دولت راستی چندان تبعیدیل نبود. این رو هم در رقابت ما بر علام مشاهده کردیم و خورشید مجیدوف رو میبینیم که لحظه ای که با این پهلوانی که حتی از گریبانی حریف داشته است و دیگر این اکنون راستی تماما این با پهلوان با کادو فروش مانند است. کاملا این پهلوانی که چه حالتی رو میموند این چه طرزی که با این قدر استعداد و هنر چرا با میدان می آید و گریبان خورشید مجیدوف رو میگیرد راستی من هم به این باور ندارم. بیاید یک بار دیگر توجه میکنیم. بله انتظار است که زود خورشید مجید لااقل یک مقاومت کردن. این چی طرزی گوشتینگیری برای بسیار هزل‌آمیز و اندک شبهه انگیز راستی مقبول نشد هنر این پهلوان مهمانی که ما دیدیم. دلخواه ورزشگری میان وزن هم با این نیروسنجی میکرد الکی دست بالا شدنش از استثنا دور نبود. بیاید اکنون به رقابت دیگر توجه میکنیم. در آن گلیمی که ظفر اولیمشویف حالا در میدان است. ظفر با پهلوان فدراسیای روسیه رقابت را شروع کرد. گران وزن ها از فدراسیای روسیه 5 نفر بودند. یکی از آنها را اندک پیشتر دیروز انیخترش شما توسط تلویزیون ورزش تماشا کردید که فردوس نسیموف یک تن ورزشگری برومند کولاب شهر چگونه شکست داد و در مقابل ددخان قربانعلیوف هم پهلوانان ازبکستانی گران وزن تاب آوردن نتوانستند. اما ملکه این ورزشگران از آن چهره هایی که با خورشید مجیدوف نیروسنجی کردن کاملا فرق داشتند. بیاید که این لحظه ها رو ما هم دقیق و مشخص و روی راست گوییم. پهلوان وقتی تجربه ندارد با ورزشگری بزرگ تجربه چرا دست به گریبان می شود این راستی چندان به ما هم معلوم نیست. حالا در رقابتی ظفر اولیمشویف بیاید یک لحظه دیگر توجه میکنیم که صورت افزایی لازم است چون که پهلوانان گران وزن وقتی که سرعت حرکت تیزتر می شود
он фурсат дур нест ки зуд ба иштибоҳ ё ба хатогӣ роҳ медиҳанд. зафар барандаи медали биринҷии қаҳрамонии ҷаҳон дар риштаи самбо аст. ҳарифашам маълум аст ки он фарди тасодуфӣ нест. ин дар гӯштини миллии гӯштингирӣ чоқан зери чоҳ ишора мекунад ки ман тарзи дигарро хостам. ин дар ҷудо маълум аст, аммо дар гӯштини миллии гӯштингирӣ аввалин ҳаракат, аввалин партофте ки худ ба замин афтид. бибинед, худ ба тахтапушт афтид ки аллакай ин мағлубият аст, бохт аст. бахти Зафар Олимшоев хандид. вагарна дар муқобили ин хеле варзишгари азимҷуса муқовимат карданаш ва зафар ёфтанаш дар гумон буд. ва мо қиёси маҳорати ин паҳлавонони гаронвазнро ҳам андаке пештар ишора кардем. ҳақназарро мебинем ки бо Эмомалии Шералӣ майдондорӣ мекунад. Эмомалии Шералӣ аз ноҳияи 5, ҳақназар аз шаҳри Ҳисор. дар гилеми охирин боз чеҳраҳои дигар ба майдон баромаданд. сабқати ин ду паҳлавон ҳам тӯл кашид. мебинем ки Эмомалии Шералӣ рости инҷо қудрату тавони идома додани сабқатро надорад. ҳақназар Назаров бошад баръакс мехоҳад ки ҷараёни муборизаро боз авҷи тоза диҳад. аммо Эмомалӣ бисёр ҳаминҷо интизор аст, мунтазир мешавад ки довар ин сабқатро мусовӣ ҷанбаст кунад. аммо ризогии ҳақназар дар ин ҷо аз рӯи қоида шарт ва зарур аст. вақте мусовӣ мешавад ки ҳар ду паҳлавон розӣ бошанд. акнун Эмомалӣ дур шуду дура. ин чӣ тарзи гӯштингирӣ? оҳиста оҳиста дар ба ҳамон рахти ростикат наздик шуд. фурсат ки ҷонашро зуд аз ин ҳолати мураккаб халос кунад. вақте омода нестед, чӣ заруратест ки боз бо фурӯтанҳо майдондорӣ мекунед? ва дар ба ҳам омадани ҷуфти баъдӣ ин назарҳоро мо гуфтем, аммо Эмомалӣ рости бисёр эътироз кард ки манро ба чашми кам мебинед. эътироз кард, ман шоҳиди ҳол будам. ва агар мо он лаҳзаҳое ки чун баҳсу баррасиву мушаххасоти дигарро тақозо мекунад, аллакай медонем ки дараҷа ва сатҳу нуфузи омодагии варзишгарон дар кадом зина аст, кӣ ба кӣ метавонад ки муқовимат кунад. аммо Эмомалӣ ин гуфтаҳои моро инкор кард ва хост ки дар майдон андаке фурӯтан бошад. аммо чунин нашуд. бисёр рақибнишинӣ кард, ҳароси бештар пайдо намуд ва дар ниҳоят ҳам охир майдонро тарк мекунаду эътирози ҳақназар оид ба ҳамин нерӯсанҷӣ боз ҳам бештару зиёдтар мешавад. талаб кард ки тибқи қоида инъоми манро диҳед. ҳамин тавр ҳам бояд бошад. Гаджиёв кабудпӯши озарбойҷонӣ бори панҷум аст ки ба майдон меояд. варзишгари сурхпӯш дастпарвари мактаби варзишии ноҳияи Ховалинг аст. дар ноҳияи восеъ бо Муҳиддин Халилзода барои дарёфти шоҳҷоиза мукофоти ёлии автомашинаи сабукрав қувваозмоӣ карда буд паҳлавони ноҳияи Ховалинг. ин аз он шаҳодат медиҳад ки ин чеҳра нафари тасодуфӣ нест. муқовиматаш имрӯз ҳам хеле хуб буд. дар 4 даври хотима дода. албатта ҳастанд он чеҳраҳое ки ба мо чандон ошно нестанд ва аксари онҳоро мо хубтар медонем дар маҷмӯъ агар таваҷҷӯҳ кунем.
Гаджиев мубориза мебарад. бибинед гуфтем ки бисёр гӯштини мо ҳам ба гӯштини ҷудо шабоҳати наздик дорад. ҳар ки ҷудокор бошад метавонад ки дар гӯштини миллии гӯштингирӣ бидуни албатта иштибоҳ рақобат кунад. гаджиев ҳам дар майдони имрӯза ҳамин таваҷҷӯҳро, ҳамин нуқтаро боз ҳам мукаммалтар карда. ба идомаи сабқати икром назар меафканем. кабудпӯши ноҳияи ёвонро дар назар дорам. бо варзишгари ӯзбекистонӣ андари майдон шуд. икром ҳам ҷавони бароманд аст, варзишгари хеле хуб. таваҷҷӯҳаш барои як ҳаракати ғайриоддии канори чап буд, муваффақ нашуд. боз ҳам идомаи сабқат ҷолибтар ва зеботару рангинтар мешавад. воқеан он афроде ки дар марҳилаҳои пешин инъому тӯҳфаҳоро баъд аз пирӯзияшон ба даст оварданд, ҳаққи идомаи сабқатҳоро доранд. ин ҳам аз касбияти онҳо як бори дигар далолат мекунад. икром ҷавони кабудпӯше ки ҳоло бисёр ҷаҳду талошу муборизааш дар муқобили варзишгари ӯзбекистони хуб ба назар мерасад. акнун таваҷҷӯҳ мекунем боз ба идомаи майдондории паҳлавонони ҳам ӯзбекистону тоҷикистон ва ҳам озарбойҷону федератсияи россия ва ҳамчунин ду паҳлавони ҷумҳурии доғистон ҳам ки дар меҳмонии мардуми ховалин қарор доштанд. дар гилеми дигар албатта паҳлавонони ҷавон, варзишгарони муваффақу соҳибтаҷриба хеле зиёданд. яке аз онҳо гаджиев аст ки бори панҷум ба майдон омад. рақобати гаджиев бо варзишгари ноҳияи ховалинг ҳоло ҳам натиҷабахш нест, аммо баракат гаджиев бисёр хуб медонад ки дар фурсат, дар лаҳзаҳои муносиб чӣ корро хотима диҳад. касбияташ ки волост, албатта бисёр ҳам рафти сабқатро назорат мекунад ва дар фурсати муносиб албатта метавонад ки комгору муваффақ бошад ва инро ҳам аллакай майдон дигарбора нишон дод. то ба марҳилаи ниҳоӣ сабқатҳо боз ҳам шӯру шавқи дигари мухлисонро ба миён меоранд. бале, лаҳза ба лаҳза мо шоҳиди нерӯсанҷиҳои шиддатноки майдони ноҳияи ховалин мегардем. икром паҳлавони бароманди ноҳияи ёвон. фақат чеҳраҳое дар майдон боқӣ мондаанд ки ғалаба доранд. нокомҳо аллакай ҷомадони худро ҷамъ карданд ва аз ховалинг ба диёри худ баргаштанд. бале, фақат нафарони комёбу чеҳраҳои муваффақи майдони ховалинг ҳоло боқӣ монданду халос. ба ин ҳаят фирдавсро мебинем, насимовро ки дар як давр зафар ёфт ва боз чеҳраҳои дигар ки дар нимаи майдони ноҳияи ховалинг боз ҳам интизори ҳарифони худ аст. бале, боз ҳам шералӣ ҷураев як лаҳза майдондорӣ кард, дигарбора баргашт ба ҷои аввалаи худ. боз ҳам ба майдон даъват гардид, бо каси дигар акнун дастур гирифт ки қуввозмоиро идома диҳад.
با همین ترتیب معین، با همین شکل مشخص گوشتین میلی گوشتینگیری باز هم توجه شدت دیگر میگیرد، توجه بیشتر میگردد، رقابت شدت دیگر میگیرد. درسترش همین خیل. برکت گاجیف. اکرام ما از شما امیدواری های بیشتر داشتیم، اما پهلوانی تاجیکستانی اینجا در راه مظفریت چند اصول را که هدف استفاده قرار داد شرفیاب نشد. گاجیف دیگر باره هم از پشتی اکنون کمربند رقیب را اگر داشتنش را بله اینجا فراموش نکند، طرف چپ پرتافت خیلی خوب رو در سبقت سیومش انجام داد که ظفر یافت. اکرام نماینده جمهوری تاجیکستان از ناحیه یوان حالا هم تلاش دارد. ورزشگری آذربایجان اکنون رجوع برای شامل شدن به هیئت بهترین های مسابقات خاولینگ جهت دریافتی البته شاه جایزه بسیار هم اعتبار و رجوعش به همین خاطر است که زود زود رفتی سبقت خود را تیزاند، تعداد غلبه هایش را بیشتر کند و به مرحله نهایی سبقت ها نزدیک گردد. این حلال نیست مگر این چی گناه کنم به قدری من فکر میکنم که کاملا حلال است. درست، چرا نه؟ داور ببینید که اشاره نمیکند. من بسیار از نقطه نظر انمان کسبیت اعتراض دارم. ببینید داور عموما اشاره نمیکنه در این لحظه که حلال هست یا نه. مردم 50,000 تماشابین هم آرامند. اینجا وظیفه اولین درجه داور است که هر یک حرکت رو زود بها دهد. اما داورانی که چون گفتیم دربارهشان دیروز مشکلی رو در جریان سبقات ها به وجود آوردند، در میدان امروزه هم در بخش دومی گزارش ما این لحظه ها هم دیگر باره ثابت گردیدند. آن داورانی که از فدراسیون ملی گوشتینگیری جمهوری تاجیکستان به این مسابقات دعوت شدند، اینها کارشان، کسبیتشان، وظیفهشان کاملا دیگر است و حق و حلالشان بود که بسیار خوب حکمی کردند و بحث و مناظره و دودلگی را کاملا از میان بردند. و سنت الله پهلوانی که در باشگاه پهلوان تحت رهبری شیرعلی بازارov مشق ورزی میکند، یک پرتافت خوب رو هم اینجا سامان داد. کسبیت البته کسبیت است. این سفید پوش هایی که امروز حکمی کردن در رفت میدانداری بسیار هم عادلانه، عارفانه، خالصانه کار خود را، رسالت خود را خوب انجام دادند. یعنی منظور از اشاره ماندن چی است؟ آن نفری که گاجیف را با اشاره دست حلال بها گذاری نکرد هرچند حلال بود و این رو هم خود داور تصدیق میکند. سخن درباره آن است که داور الکی فهمیش داور مشخص است، اعتراض ندارد که این حرام است، اما اشاره را ما سخن درباره اشاره میرود که مخلصان خوب میدانند و اشاره داور را نگاه میکنند. اینجا میتواند که اعتراض به میان آورد، باز هم نگرانی زیاد رو از آن گوشه دیگر میدان باز هم به میان آورد و اینجا به خرخشه و مناقشه کار رفته رسد. از این نقطه نظر برابر یافتیدن داور موظف است که اشاره کند حلال است یا حرام، حالان که در گهواره خواب بود. دست را با همین ترتیب مشخصی که داوران دیگر نشان میدهند باید میبرداشت و همه این تصدیق را مخلصان سرشمار میدیدند و قناعت میکردن. و اینجا هم باز سخن درباره پهلوان آذربایجانی میرود که مهمان بود و قدر و منزلت و احترام مهمان در مد اول است. به هر نوع آن لحظه هایی که نقص و مشکلی داشتن این فرصت ها رو ما با هم دیدیم. به توجه میکنیم اکنون به هنرنمایی
ورزشگری ازبکستان شیرعلی جورایف و پهلوان تاجیکستان ددخان قربانعلیف. مهم اینجا یک نقطه دیگر است. بسیار تشکیل کردن سطح بلند چهاربینی، به هم آوردن چهره های نمایان، دعوت نمایندگان کشورهای دیگر در عرفه عید با شکوه روز جوانان، تبلیغ ورزش های سنتی و خصوصا گشتین ملی، گشتینگیری، این هم از جانب کمیته تدارکات، از جانب دستاندرکاران این چهاربینی بسیار هم در سطح ضروری بود. مکافات های شایسته، راه دادن نورسان ابتدا برای گوشتین گرفتن، محبت آنها را باز هم بیشتر و زیادتر کردن، قدرشناسی سابقه داران. دیروز ما این لحظه ها را نشان دادیم، معرفی داوران، به هم آمدن آن چهره های نمایان و شهرتیاری که در تنتنه گوشتین خاولنگ یکدیگر را دیدن از تمام منطقه های تاجیکستان. این بسیار هم حکمت و رسالت خود را دارد که در آینده این عنعنه ها باز هم رواج و انکشاف یابند. در خصوص تحفه های قیمتناک، مکافات های ارزنده هم گفتیم. امروز البته باز هم مکافات یال شاه جایزه مرسدس بنز پهلوانی غالب را انتظار است و автомашинаи سبکروی کمری، این هم ارزشش خیلی بلند است. اکنون میدان از دلیر، هر کی آب از دم شمشیر خورد نوشش باد. هر کسی که تلاش میکند و تمرین پیوسته و در سطح ضروری دارد، میدان را صاحبی میکند، کامیاب میشود و تا به مرحله نهایی برای دریافت شاه جایزه البته راه مییابد. هر دو این هم چهره های ارزنده اند، ددخان و شیرعلی جورایف. قربانعلیف زاده شهر ترسونزاده است. هر دو پهلوان بزرگسالی که سینشان از 30 بالاست. شیرعلی جورایف 36 ساله است، ددخان قربانعلیف یا 33 یا 34 ساله اگر اشتباه نکنم. هر دو اگر گوییم که در بین جوانان پیران کار، خطا نخواهیم کرد. بزرگترین پهلوانانی که در میدان حالا هنرنمایی دارند. مکافات اینها تنها یک جایزه نیست، بسیار هم رحمان علی و سفرخان رحیم‌الله برادران در هر یک دور، در هر یک سبقت پهلوان انعام و تحفه های ایدانه و مکافات های شایسته را تأسیس دادند و برابر به میدان آمدن چهره های نمایان و شهرتیار البته تحفه باز هم مکافات طبق عنعنات گشتین ملی ضم میگردد. تصادفاً پنجه این ورزشگر بر روی ددخان قربانعلیف افتید، اندک آسیب دید. بله، ددخان ورزشگر گران وزن شهر ترسانزاده از جمهوری تاجیکستان و نماینده ازبکستان سال قبل در مقابل تیمور رحیموف هم میدانداری کرد و تیمور حریف را نادیده گرفت، گوشتینگیری خود را چندان خوب نشان نداد و در دقیقه آخرین با یک حرکتش شیرعلی جورایف صاحب امتیاز بدن شد سال پار و شاه جایزه مکافات عالی را از دوشنبه به ازبکستان برد. امسال اکنون امکانیتش نمیدهند در میدان خاولنگ پهلوانان. کارلیکوف با این چهره هم راستی سزاوارانه مبارزه برد، اقرار باید شد به استثنای یک دو حالتی که به زانو افتید. کامران کارلیکوف برادر شهرت کارلیکوف خیلی برابر هنرنمایی کرد. اگر برابر رقابت نمی کرد شیرعلی جورایف هرگز
қаноатмандона андешаи худро роҷеъ ба мусовӣ хотима додани сабқат баён намекард. ин нуқтаро ҳам мухлисон фаромӯш набояд кунанд. фазоро мебинем ки хеле мутантан аст, теъдоди гӯштингирон ҳам зиёд, шумораи алоқамандони гӯштини миллии гӯштингирӣ ҳам дар майдони сабзпӯши ховалин хеле зиёд. ид болои ид давлату ҳукумати ҷумҳурии тоҷикистон барои ҷавонон, барои афроде ки ба гӯштини суннатии аҷдодии мо таваҷҷӯҳи хоса доранд, шароит фароҳам меоваранд. мусобиқаҳои зиёди варзиширо дар сатҳи ҷумҳуриявӣ доир мекунанд, хусусан дар ноҳияҳои дурдаст ва дар диҳаи Чилчоҳ ва дар худи ноҳияи Темурмалик, дар ҷамоати деҳоти Кангурд, дар ноҳияи Муминобод, дар Чилдухтарон, дар ноҳияи Шамсиддини Шоҳин. ин минтақаҳое ки бештар чорабиниҳои сатҳи ҷумҳуриявиро дар риштаи гӯштини миллӣ баргузор мекунанд. ва рафти сабқати ҳарду паҳлавон ростӣ чандон самаровар нест. мебинем ки ҳарду ҳам албатта дорои таҷрибаи ғании мусобиқаҳои мухталифанд. дар муқобили якдигар ҳарду ҳоло оҷиз монданд. бале, инҳо чанд сол пеш дар Турсунзода дидор анҷом доданд. дар ҷумҳурии Ӯзбекистон ҳам якдигарро хуб медонанд, муносибати дӯстӣ ҳам доранд. ва ростӣ Дадахон Қурбоналиевро инҷо ҳам мураббиён ва афроди дигар маҷбур карданд ки дигар ҷои баргашт нест. вақте паҳлавони дигар кишвар дар замини шумо, дар майдони шумо ҳукмронии пирӯзӣ мекунад ва беҳтар аст ки шумо хилъат дигар ба бар накунед. ин ҳам як нангу номуси майдондории гӯштини ховалинро дигарбора нишон медиҳад. ин чӣ ҳолат, чӣ рақобатист. Ҳайдари Саидкабирзода, ин паҳлавон бисёр маҳорати хуб дорад дар гӯштинҳои дигар, аммо дар зодгоҳаш ростӣ бисёр суст гӯштин гирифт. корро кашол дод, вақт ҳам тӯл кашид. он партофти муносибе ки мо аз ҷониби ин чеҳра дар гӯштинҳои дигар дидем, дар майдони ховалин комилан чунин набуд. Дадахон Қурбоналиев ҳоло боз ҳам муборизаро имкон дорад ки идома диҳад. Самандари Муҳаммадӣ, довари дараҷаи байналмилалӣ, ва чун гӯштини мо ҷаҳонӣ шуд, аллакай доварони мо ҳам дар сатҳи байналмилалӣ қадамҳои худро устувор ниҳоданд ва аз ҷумҳурии Тоҷикистон 3 нафар, Самандари Муҳаммадӣ, Алибек Дилшодзода ва Баҳодур Ҳалимов, ба гирифтани унвони довари дараҷаи байналмилалӣ шарафёб шуданд. ин бисёр муносиб, ана ин кори дигар. бале, акнун ин лаҳзаҳое ки Ҳайдар суръати рақобати худро тезонид ва партофташ саривақтӣ буд ва мушаххас дар ҷараёни сабқат натиҷаи дилхоҳ ҳам ба бор оварда тавонист. Дадахону Шералӣ Ҷураев ҳарду машварат ба машварат ниёз доранд, фикр мекунам. Самандари Муҳаммадӣ инро боз аз мо хубтар медонад. ишора кард ки вақт хеле тӯл кашид, биёед ба хулосае оему.
ба марҳилаи навбатӣ рохат гирифтани ҳар ду варзишгар аллакай заминааш фароҳам шуд, чунки се давр ба майдон омаданд ва бидуни нокомӣ марҳилаҳои интихобиро пушти сар карданд. ба тадриҷ оҳиста оҳиста чеҳраҳои мунаввар варзишгарони номвари майдони ховалинг роҳи муборизаи худро барои шоҳҷоиза идома хоҳанд дод. бале, дар ин миён ҳам Шералӣ Ҷураев ва ҳам Дадахон Қурбоналиев муваззафанд ки талошашонро дигарбора авҷи тоза диҳанд, руҷӯъ кунанд барои роҳхати ҳамон марҳилаи ҳассосе ки чун гуфтем аллакай инҳо шомил ҳастанд, аммо бо кӣ нерӯсанҷӣ мекунанд ҳоло маълум нест. чунки дар ду гилеми дигар, дар ду гилеми канори росту чап боз муддаиён ҳоло ҳам мубориза доранд, талош карда истоданд. таваҷҷӯҳ ба идомаи сабқат. бале, Дадахон Қурбоналиев рафти нерӯсанҷӣ Шералӣ ростӣ ба монанди даврҳои аввалу дуввум нест. ин вобастагӣ бештар аз ҳариф дорад. албатта вақте дидем ки бо Карликов муборизаро ибтидо шурӯъ кард, хеле ҳам ҷуръатнок, яъне суратафзоии нерӯсанҷиаш хуб ба назар мерасид. ҳар ду паҳлавон натиҷаи дилхоҳ музаффариятро ба даст наоварданд ва ин чеҳраҳо бо нафари дигар акнун майдондорӣ хоҳанд кард. рақобати Шералӣ Ҷураев ва Дадахон Қурбоналиев паҳлавонони номвари майдони ховалин ки аз ҷумҳурии Тоҷикистон ва Узбекистон буданд, инҷо натиҷабахш сомон наёфт ва ба таваҷҷӯҳи хоса акнун мо боз ҳам бармегардем барои шарҳи гилеми дигар дар он ҷое ки ҳақ Назаров қарор дорад. ҳақ Назар ҳам имрӯз бахташ омад накард. аз чандин инъому тӯҳфаҳои шоистаи мусобиқаи ховалинг маҳрум шуд, чунки аксари рақобатҳояш мусовӣ анҷом ёфтанд. дар мусовӣ албатта имтиёз нест, ин ҳам ба салоҳияти худи дастандоркорони чорабинӣ вобастагӣ дорад. хоҳанд ин корро мушаххас роҳандозӣ мекунанд, нахоҳанд албатта вазифадор ҳам нестанд ки дар мусобиқаи варзишгароне ки мусовӣ анҷом меёбад тӯҳфаро инҷо ҳам ба паҳлавонон тақсим кунанд. агар ҳам боз дараҷа ва нуфузи варзишгарон шоёну арзанда шоиста бошад ва охири марҳилаи сабқатҳо бошад, инҷо ҳам бо камоли эҳтиром метавонанд ки албатта аз он инъому тӯҳфаҳои боқимонда чизеро ба ҳарду инҷо ҳам тақсим кунанд. ин ҳолатҳо ҳам буданд. камоли фазлу самимият ва эҳтироми паҳлавонони зиёди Узбекистон алахсус. Хисрав Шоев довари дараҷаи ҷумҳуриявӣ аз шаҳри Кӯлоб, паҳлавоне ки ин ҷуфтро ҳакамӣ дорад, рости ҳақ Назар бибинед таваққуф мекунад. истода гӯштин гирифтан, ин лаҳзаи фикр карда, оҳиста оҳиста ба сӯи пеш ва канори чап қадам мондан, инҷо ҳам мухлисонро хаста мекунад, нигарониҳоро бештар месозад. бале, варзишгар бисёр ҳам бо дарки масъулият дар майдон бояд ҳунари худро нишон диҳад. дар мубориза рости бибинед ки кашмукашиҳо барои гирифтан, барои қапидан аз хилъати ҳариф хеле тӯл мекашад.
наздик намешаванд. ағназар ин чеҳрае ки бо ӯ нерӯсанҷӣ дорад инро ҳам хубтар намедонад. барои ҳамин эҳтиёткорона инҷо амал мекунад, ба пеш намеравад. ҳақназар руҷӯъ дорад рӯсӣ барои идомаи бо суръати сабқат. ва ин чеҳрае ки бо ҳақназар майдондорӣ дорад, ростӣ дар майдони ховалинг чандон маҳорат нишон дода натавонист ва дер ба майдон омад. чеҳраи ношинос, аммо хуб аст маҳораташ. хуб буд ки то ин лаҳза ноком нашуд ва рақобатро боз ҳам шиддати дигар бахшиданист. ҷонибек шуморо ҳақназар поёни назди автомашина интизоран хоҳиш мекунем. ҳақназар чаро он гӯштине ки дар дигар минтақаҳо мегирад, ҷои лозима ҳоло дар муқобили ҳарифаш он амалкардро нишон надода истодааст. ана ҳамин фазои зебо, ҷолибияти сабқатҳоро мо беш аз 6 соат тамошо кардем. маълум аст ки гӯштини миллии гӯштингирӣ бисёр ҳам дар умқи дили мардум ҷои алоҳида дорад ва мухлисон 6 соат ин рақобатҳоро тамошо карданд ва касе майдонро тарк накард ва бисёр ҳам садоқат ва самимияти гӯштин дар қалби ҳаводоронаш ҷои алоҳида дорад. бисёр ин анъанаи аҷдодии мо бо ибтикори сарвари муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон авҷи тоза гирифт. махсусан дар замони соҳиби истиқлолии кишвар ҷаҳонӣ шуд ва дар ховалинг низ дар партави сиёсати варзишпарваронаи пешвои муаззами миллат ин чорабиниро ҳам дастандаркорон ташкил карданд. бо ибтикори вазири корҳои дохилӣ бисёр иншоотҳои варзишӣ дар ин минтақа ба фаъолият шурӯъ кард ва махсусан раванди майдони имрӯза ҳам бисёр авҷи тоза гирифт ва инъому тӯҳфаву ҷоизаҳои олӣ таъсис дода шуд ки ин ҳам кори мураббиёнро дар оянда ҷонок месозад, ҳам дар ниҳоди варзишгарону насли наврас садоқати ватандориро дигар бора талқин мекунад. ҳақназарро фишор меоваранд. бале, ҳақназар ки нерӯсанҷиро андаке сустар кард, ҳарифаш маҷбур шуд ки дар ин ҷараён андаке шиддати дигар диҳад ин сабқатро. хуб аст. барои тамошобинони ҳамешаи телевизиони варзиш, барои ҳаводороне ки дар ховалинг буданд, гӯштинро бисёр эътироф мекунанд. албатта садҳу сифати майдондорӣ ва боз ҳам ҳамон ҷолибияти гӯштин бисёр нақши алоҳида дорад. бале, ҳақназар акнун боз рақобатро идома хоҳад дод. ба кори имрӯзаи доварон бисёр ҳам баҳои муносиб додан лозим аст. аз сардовари мусобиқот мо як бори дигар акар таваҷҷӯҳ кунем ки бисёр бибинед фазоро чӣ гуна аст. наворҳои ҷолибу хеле таърихиро инҷо мо ростӣ дидем. бисёр шоиста, олӣ ва Садриддин Обидов ҳам бо гурӯҳи мукаммали худ доварони ҷавон ва боз ҳам мураббиёни мактаби варзиши ноҳияи ховалинг ин чорабиниро дар сатҳи зарурӣ ҳакамӣ карданд ва низоми дурусти
доварон ва дар маҷмӯъ бисёр ҳам олӣ буд ба истиснои ду партофте ки дирӯз дар сабқати муҳаммадшариф наҷмиддинову абдуллои шералӣ рух дод ва дар сабқати андаке пештаре ки мо бо гаджиёв дидем танҳо ишораи довар андешаи довар дуруст буд аммо ишорааш ки ишора накард нодуруст буд. Биед ба майдон таваҷҷӯҳ мекунем. Мо дар муқобили ин чеҳраҳо паҳлавононеро дидан натавонистем ки тобу тавону ҷуръати инҳоро то ба охир албатта нигоҳ доранд ё муқовимати хубтар ҳам созанд. Дар муқобили кӣ? Дар муқобили Хуршеду Зоҳид. ҳар ду варзишгар чеҳраҳои намоёну мунаввари майдони имрӯза буданд ва Хуршед Маҷидов ба ин марҳила осонтар роҳ ёфт, яъне ҳарифонаш сустар буданд ва Зоҳид ҳам дар талошу муборизаи давраҳои пешин аз худ матонати воло нишон надод. муқобилияти ин паҳлавон бо ду ҳарифи худ ҳам мусовӣ анҷом ёфт ба истиснои як ғалабааш. ва бо ҳамин тартиб акнун агар бигӯем ки дар сабқати ниманиҳоӣ ин чеҳраҳо қарор доранд аз рӯи анъаноти гӯштини миллии гӯштингирӣ иштибоҳ накоҳем кард. Хуршед ва Зоҳид паҳлавони мо бо либосҳои сафед аст. Зоҳид бо хилъати кабуд, ҳаракат дар ҳолати рост будан хеле хуб аст. акнун ҷафс наздик кардан барои Зоҳид муносиб аст. Зоҳид ҳам ҳалуки сари севҷи, ҳалуки берунаро ва партофти қисмати чапро ҳам бисёр устокорона истифода мекунад. аммо Хуршед дар ҳар лаҳза ҳам омода аст ки акси амал муқобилияти саривақтӣ нишон диҳад ва аз ин ҳолатҳо ба осонӣ раҳо ёбад. Хуршед таваққуфи тӯлонии тамрин дошт, вагарна дар муборизаи варзишгарони номвари Ӯзбекистон хеле ҳам инҷо метавонист афзалии маҳорати худро нишон диҳад. ва мо ҳаргиз фаромӯш намекунем ки 2 сол пеш дар ҳамин майдон Зоҳид бо Муҳсин ба майдон омад. як ҳаракати Хуршед хеле хуб буд, аммо то ба охир кӯшишашро расонида натавонист. мо шоҳид будем ки чӣ гуна Зоҳид соли 2021 бо Муҳсин ба ҳамин майдон омад ва ман шоҳиди ҳол будам ва дасти Зоҳидро кашидаму назди Хуршед бурдам. комилан розӣ нашуд ва гуфт ки ман ба ғайр аз Хуршед Маҷидов дигар бо касе ки шумо дастгир диҳед гӯштин мегирам. яъне ҳарос дошт ва азбас ки Хуршед он тамринҳои пайвастаи худро ки 2 сол бо иллати осеб диданаш идома дода натавонист, аз соли 2021 аллакай Зоҳид пайхас кард, фаҳмид ки ман метавонам ки бо ин чеҳра имсол гӯштин гирам ва рафта рафта ба марҳилаи ниҳоӣ наздик мешавем ва Зоҳид паҳлавон ҳоло руҷӯъ мекунад барои ҳаракати навбатӣ. аммо Хуршед инҷо бале андаке таваққуф дифоъ кард. рақобати ҳақназару ин паҳлавони қоматбаланди кабудпӯш ҳамоно ҳам идома меёбад бенатиҷа. Хуршед Зоҳид дар гилеми дигар Шералӣ Ҷураев чанд дафъае ки ба майдон омад бахташ омад накард. инҷо ҳам дар майдон ӯро дигарбора бале эҳтиром карданд ва тӯҳфаҳои қиматнокро ҳам ба ин паҳлавон тақдим намуданд. ва Хуршед эътироз дорад ки остинҳои паҳлавони ӯзбекистонӣ кӯтоҳ ҳам хилъаташро иваз кунад. бале ивазаш
бале ивази доварон ҳоло нест ва хилъатро иваз кунед мегӯяд. Доварон инҷо ҳам теъдодашон ин мушаххас ҳалол, бале дуруст аст, бале ҷои дигар баҳс нест. паҳлавони меҳмон эътироз мекунад, афтид ва ин фурсати муносибро ҳақ назар хуб дарёфт. чӣ гуна? биёед як бори дигар бубинед ҳалуки дохила холисона ва бисёр ҳам агар бо камоли садоқату самимият сухан гӯем, аз ин ҳалол дигар нест. Саид Шоҳ бо ҳамроз ҳоло дар майдон аст. ҳамроз ростӣ аз чанд усул хуб баҳравар аст. бале ман шоҳид будам дар ноҳияи Ҷабор Расулов, дар шаҳри Хуҷанд, дар шаҳри Душанбе ва ҳамчунин дар ноҳияи Рашт ки ин чеҳра чӣ гуна аз худ як матонат ва ҳунари волову шоиста нишон дода буд. бале акнун хилъат иваз шуд. рақобати Хуршед бо Зоҳид ҷараён мегирад. Зоҳид имсол бисёр омода аст. ростӣ 2 сол пеш чунин касбияти баланд надошт. ростӣ ҳоло мебинем ки аз камарбанд акнун доштани Зоҳид ба нафъи кор аст. Хуршед инро хубтар медонад, ақибнишинӣ мекунад, бале намегузорад ва боз ҳам як усули дигар бо истилоҳи Мельница, ин ҳам маъмул аст дар гӯштини ҷудо, дар гӯштини миллӣ, гӯштингирии мо ҳам ду кӯшиши Хуршед Маҷидов инҷо самаровар хотима намеёбад. акнун ин нафари сазовор Зоҳидро дар назар дорам. сазовор ба ҳама инъому тӯҳфаҳои майдони Ховалинг. Хуршед ҳам чеҳраи мунаввар, варзишгари номвари сангинвазни Тоҷикистон. акнун Темур ки чун узви мунтахаби ҷудои кишвар аст, дар радабандии беҳтаринҳои дунё ҳам садрнишини ҷадвал ва тибқи дастуроти федератсияи ҷудои Тоҷикистон албатта ҳаққи ширкат дар мусобиқаҳои гӯштингириро надорад ва ҳоло акнун дар Тоҷикистон ҳамин чеҳра Хуршед Маҷидов тантанаҳоро ҷолиб мекунад ва майдондориаш хеле хуб аст. ҳамза ҳамрозу Саидшоҳ ҳамин чеҳраҳое ки ҳоло муборизаашон шиддати дигар мегирад. Зоҳиду Хуршед яке аз ин ғолибон, ҳар ду ҳам ба марҳилаи баъдӣ мераванд. агар дар гилеми дуюму сеюм боз паҳлавонони комёб рақобатҳои худро ҳам мусовӣ анҷом диҳанд. бале дар бораи нокомҳо инҷо сухан нест. Зоҳид руҷӯъ мекунад ва Хуршед Маҷидов маҷбур аст ки камарбанди ҳарифро инҷо ба хотири дифоъ кардан, чун сутун мегузорад, ин ҳам дар гӯштини миллӣ роиҷ аст, ҳарчанд дар ҷудо мамнӯъ аст. ва акнун боз ҳам лаҳзаи хеле кӯтоҳро дар бар мегирад. ҳамон сутун гузоштан, ана ҳамин ҳолате ки ҳар ду ҳам бидуни ҳаракат истодаанд. ҳоло ҳам агар Хуршед аз тамринҳои мураббиён 1.5 сол воқиф намемонд, яъне дур намемонд, имрӯз бо боварӣ ва итминони қавӣ метавон гуфт ки дар роҳи ҳалли ин масоил зуд муваффақ мешуд ва албатта ҳаракатҳову талошҳояш боз ҳам ҷозибтару ҷолибтару диданӣ мешуданд.
آهسته آهسته با تدریج زاهد سروبه ذوق و شوق و فتوت پیشه و پهلوان حواسی بیشتر عزیز دارد که تاجیکستان. زود گوشتین گیرد. خب ولی هستند اینجا کار باشید. انجام می شود. نیمه میدان رو اختیار دارد و اکنون باز هم می بینیم که خورشید مجیدوف اینجا هم بسیار با اراده متین تلاش مبارزه خود را باز هم ادامه می دهد. پهلوانی شهر دوشنبه حلال. خب ابوبکر شرف امرو خان ابوبکر شرف ذکرالله یک تن از پهلوانان خیلی امیدبخش خوالین را دوچار شکست کرد. خورشید اوه خورشید آی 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 دستی راست کجا و برکشیدن آن کجا. اگر این کار رو خورشید انجام میداد بسیار هم پرتافتی عالی رو ما شاهد می شدیم. بسیار خوب. سه حرکتش خوب، سه کوششش خیلی به کامیابی نزدیک بود. جوانمردی پهلوانان تاجیک جای شبهه نیست. رقابت ادامه می‌یابد. محبوب شهر وحدت سپاس از کنار چپ با خلعت سفید پهلوانی ما خورشید مجیدوف کبود پوشه که حالا در میدان است. این چهره زاهد نام دارد. با توجه مخلصانی که تماشا دارند، بینندگانی که نوکک به شبکه ما پیوستند، از بس که این رقابت خیلی زیاد طول کشید مجبوریم که دیگر باره آنها را معرفی کنیم. امروز رجبوف با سعیدشاه جوورشاه حالا در میدان است. همراز سعیدشاه جوورشاه در زمان نورسیش خیلی نتیجه های شایسته مسابقه های بین المللی را داشت. این چهره هم از 4 سال بیشتر توقف تمرین داشت، یعنی دور بود از مشغولیت های مربیان. در 2 سال اخیر اندکی تکمیل مهارت کرد، اما این بسنده نبود برای در مقابل بله همراز رجبوف مقاومت سزاوار نشان دادن. برنده مدال برنجی قهرمانی جهان در رشته سامبو، قهرمان آسیا در رشته کشتین کورش همراز رجبوف با اصول سری سیوجه اینجا هم بسیار متانت خوب نشان داد و کامیاب گردید. زاهد و خورشید همانا رقابت را ادامه می دهند. سه حرکت خیلی مناسب به احسن و آفرین های خورشید را ما شاهد شدیم. ورزشگران از میدان بیرون می شوند. خسرو شایفین را هم دیگر باره ثابت می کند که باید همان نظام شکل درست میدانداری از روی قاعده های گشتین ملی گشتینگیری صورت گیرد. از این نقطه نظر باید که باید همان خیلی مسئولیت بیشتر پهلوانان مرکز میدان را اختیار کنند. زاهد دیگر باره هم از کمربند خورشید مجیدوف می دارد. خورشید مجیدوف اینجا هم تکیه به همان حالت داشتن یعنی گذاشتن ستون، بله دستی خود رو هم این مراتب دیگر باره باز هم با کمر حریف باز هم کوتاه‌تر مشخص‌تر داشت و باز رقابت ادامه می‌یابد. خیلی نیروسنجی پهلوانان تاجیکستان و ازبکستان طول کشید، نتیجه بخش نیست. خورشید و زاهد رفت این سابقه جهانگیر مجیدوف که حق مبارزه را در این میدان ندارد و برادر بزرگش توصیه می‌دهد از منطقه دور. زاهد حالا هم در تلاشش مظفریت نیست. در میدان ناحیه خوالینگ چون گفتیم در خصوص مساوی های پی در پی زاهد پهلوانی ازبکستانی و خورشید مجبور است که ببینید دستی راست خود را به همون ستونه که بیشتر رقیب را نمیگذارد که نزدیک شود.
наздикӣ барои хуршед ҳам хатар дорад. инро бародари сафедпӯш хубтар медонад. хусрав шоев маҷбур шуд ки рафти сабқатро як лаҳза ҳам боз дорад ва паҳлавононро дигар бора ба маркази майдон даъват созад. мустақим аминов хуршед маҷидовро тамрин медиҳад. мураббии охирине ки дар кохи варзиши ором ба маҷидовҳо тамрин медиҳад ҳамин мураббии ноҳияи рудакӣ аст. ин хеле фурсати муносиб буд. Саттор як чеҳраи шинохтаи гӯштини ноҳияи ховалинг бисёр ҳам ҷасорат кард. ҳарифи Сатторро ростӣ намешиносем. Саттор чолок аст, аммо дар вазни худаш. ҳарифаш маълум аст ки хеле қавӣ аст. вазнаш ҳам фарқ мекунад. дар гӯштини миллии гӯштингирӣ албатта вазн вақт ба инобат гирифта намешуд. талаби замон аст ки оҳиста оҳиста акнун ба ин ду самт ҳам бале соҳибони ин анъаноти суннатӣ эътибор диҳанд ва ҳамқадами замон бошему вақтро танзим кунему. боз ҳам вазнро ҳам мадди аввал гузорем ки оҳиста оҳиста барои чун ҷаҳонӣ шуд ва барои маърифӣ бо сазоворонаи гӯштини миллии мо ва ҷалби дигар нафарони кишварҳои ҳам қораи осиёву аврупо боз имконият фароҳамтар шавад ва фурсатҳо боз ҳам беҳтар гарданд. Зоҳид ҳаракати Зоҳид суръатнок буд. бале боз ҳам Зоҳид розӣ омода аст, қаноатманд аст. бале дидед дар рақобатҳои пешина Зоҳид худро чунин вонамуд намекард. дар муқобили Хуршед акнун қаноатмандӣ ҳосил кард ва барои мусовӣ хотима ёфтани ин сабқат албатта розӣ шуд. Саттор ҷавони 25-солаи ноҳияи Ховалинг ҳоло дар майдон. бубинед майдонро, фазои хеле зебо, майдони сабзпӯши Ховалинг ва махсусан барои баргузории ҳамин мусобиқот гӯё сохта шуда бошад. бисёр ҳам ҷои тамошобоб, иқлими мусоид, табиати зебо ки имрӯз ҳам шумораи ҳаводорону теъдоди меҳмонону иштироки мураббиён дар ин тантанаи гӯштини миллии гӯштингирӣ хеле зиёд буданд. рафти сабқат боз ҳам дигар бора собит месозад ки суратафзоӣ нақши шоиста дорад. бале рафти рақобати ин ду чеҳра бисёр ҳам тақвияти ҳунар мехоҳад. яъне ақибнишинӣ паҳлавони сабук вазни Ховалинг инҷо боз ҳам лаҳзаҳои нигарониро ба миён меоварад. берун аз Тоҷикистон шаҳомати гӯштини ҷудоро нишон дод. бисёр лаҳзаҳои зебо, ҳолатҳои мусоиде ки инҷо аз ин навори умумӣ мебинем бисёр хуш аст. зебанда, шоиста, бисёр ҳам як табиати нотакрору диданӣ, фазои хеле хуб, ҳавои софу беғубори ноҳияи Ховалинг ва майдони бонуфузи гӯштингирӣ ба ҳамагон писанд аст. Ҷураев ҳамроҳхон вазъияти майдонро бо таронаи мутантане ки оғоз карде Саттор рафти як бори дигар муборизаро шиддати дигар медиҳад, аммо қуввааш басандагӣ намекунад. дар муқобили ин ҳарифи бале бо қувваташ ва гаронвазнаш ҳам гӯем иштибоҳ нест, чунки вазни Саттор хеле
شاگردان خود را وابسته کم است نسبت به حریفش. رقابت ها آهسته آهسته به پایان می رسند. یعنی نیروسنجی های پهلوانان نامور اینجا هم خاتمه یافته ایستادند. رفته رفته میدان خاولینگ هم بچه‌ها کی صدر نامیدو بسیار بچه‌ها را شهامتش زودتر ببراینا بزرگتر می شود برای خب مبارزه شاه جایزه مکافاتی عالی автомашинаи сабуграви مرسدس بنز. در این لحظات شما مسئولیت در پیش وقتی که خورشید رقابت رو بله با ورزشگری ازبکستانی زاهد مساوی انجام داد، اکنون اینجا هم کمیته تدارکات نفران متصدی موظف شدند که سبقت جفت دیگر رو در گلیم اول تشکیل کنند، چون که برای برآمدن به مرحله دیگر الکی از آن منطقه خورشید مجید و به دور نهایی رفت. اینجا که یا فردوس یا شیرعلی جورایف غالبی انا همین جفت. اگر تلاش پهلوانان هم به مانند قوه آزمایی خورشید و زاهد مساوی انجام یابد، آنگاه چنین می شود: خورشید مجیدوف از این منطقه از گلیم اول به فینال می رود و از این گلیم در صورت مساوی انجام یافتن یک پهلوان دیگری ازبکستان الکی معلوم است شیرعلی جورایف. حالا ما فقط غالب رو می توانیم که در مرحله نهایی برای دریافت مکافات عالی مرسدس بنز به شما معرفی سازیم. اگر سبقت مساوی انجام یابد، آنگاه دستور مربیان هم مشخصاً برای سفربری همین چهره کبود پوش شیرعلی جورایف به مرحله نهایی برای دریافت مکافات عالی مرسدس بنز چون گفتیم. فردوس هم در رقابت حریف خود دیدیم تشکر که از برای هنرنمایی خوبتان. فدراسیون روسیه بسیار هم خوب ایستادگی کرد. فردوس حریف رو هم در آغاز دقیقه دوم نیروسنجی دچار شکست کرد. فردوس اعتراض دارد که فشار پنجه های او را اندک غیر قاعده بود از جانب شیرعلی جورایف، یعنی حرکت در گوشتین ملی ما هم ممنوع است. فردوس بسیار پهلوان با ناموس است. راستی جوسه اش چندان بزرگ نیست، اما ارادهش قوی است، دلی بزرگ دارد. در جایهای بیشتری که ما میدانهای زیادی را دیدیم که پهلوانان گران وزن ما نشستند و عقب نشینی کردند و با مهمانان، با گران وزن هایی که از دیگر کشورها آمدند دست به گریبان یا نیروسنجی نمی کردند. در چنین لحظه ها فردوس به میدان می آمد. این را ما در چندین تنتنه های گشتین نوروزی در میدان های باشکوه ورزش سنتی خیش دیدیم، خصوصا در شهر باختر همین سال در مقابل بگمرادوف که فردوس اولین شده از آن شهر مردان تاجیکستان پهلوان کلاب شهر به میدان آمد و در پهلوی بگمرادوف نشست. هرچند که ناکام شد، اما همان فتوت و جرأت جوانمردیش را هرگز پس نکرد و من بسیار احسن میگویم به ننگ و ناموس و شجاعت این چهره نمایان در گشتین ملی فردوس نسیموف. ستارو یک تن از ورزشگران مهمان که از شهر دوشنبه بود، نیروسنجیشان بله نتیجه بخش انجام نیافت و داور مجبور شد که بعد این کشمکشی های ببینید ستاره از این حرکت ببینید دستش هم آزاد بود، با پایش یک کوشش دیگری خود رو همینجا منظور کرد اما موفق نشد.
рақобати Фирдавсу Шерали Ҷураев ҳоло боз идома меёбанд. ناحیه فیض‌آباد هر دوشون میدونین این هم در бале بین дар майдон جوانان، ҳамин این هم ҷуфт در بین боқӣ جوانان. мондааст. хуршед интизори نتیجه ғолиби ҳамин ҷуфт аст, чун دستاوردی гуфтем дар عالی сурати دارند. мусовӣ хотима ёфтани ин сабқат چی شد می‌بینید؟ мо Шералӣ Ҷураевро дар майдон дигар бора хоҳем дид. аммо Фирдавс یک ماشین جامشویی метавонад, ин маънои онро надорад ки дигар Фирдавс гӯштӣ намегирад. агар мусовӣ шавад, Фирдавс ҳам метавонад дар гилеми дигар барои мукофотҳои оливу шоиста боз ҳам рақобат кунад. ин ҳам аз рӯи анъаноти гӯштини миллӣ бояд ҳарифи сазовор пайдо созад. نجم‌الدین бале هر دشم در بین جوانان شرالی. عنوان قهرمانی چمپیون جهان این در سمبل هر دش در سمبل هر دینا به همه چی ارزندن محبوب ایمان پهلوانای نامورن تشکری عزیز кашмокашиҳои ҳарду паҳлавон натиҷа бахш анҷом намеёбад. Шералӣ ҳам медали биринҷии бозиҳои осиёии ҷакартаро дорад. дар чемпионати осиё ҳам ҷоизаи биринҷӣ дорад. иштирокчии бозиҳои олимпии 31-умин бозиҳои олимпист ва хеле чеҳраи номвари гӯштини узбекистон ҳам дар ҷудо ва ҳам дар кураш. بچه ها اون منطقه را محدود کردید این طرفی این با насимов низ ҳамчунин солиёни дароз аст ки майдондорӣ мекунад. хеле мухлисони зиёд дорад. ростӣ дар майдоне ки Фирдавсро агар даъват накунанд, мухлисон бисёр эътироз мекунанд. бисёр як ҷавони хоксору заминӣ ва ростӣ бисёр ҳам бо як ҳамон усули сари китф дар миёни мухлисон маъмул аст. ҳарду остини ҳарифро агар дар як вақт дошта тавонад, бисёр ҳам дар истифодаи усули сари китф, бале, ҳангоми доштани сари ҳарду остин ҳамто надорад. ҳоло инҷо як дасти рақибро дошт, дасти дигари Шералӣ Ҷураев озодтар буд. аз ин хотир он усули чун гуфтем барояш чандон замина фароҳам наовард. ин ҳолате ки мушоҳида кардем. Шералӣ фақат фишори дасту панҷа буду халос фикр мекунам. чеҳраи номвари ӯзбекистонӣ ягон кори беҳтарро дар муқобили паҳлавони мо анҷом дода натавонист. Фирдавс ҳам ой на ин ҳолат тасодуфан афтидани Фирдавс. довар бояд инҷо ҳушёриро аз даст надиҳад. бале ба ин самт ҳам эътибор диҳад ки ба хатогӣ паҳлавонон роҳ надиҳанд баробари афтидан. чархише ки буд, Фирдавс ба зонуяш ба замин афтид. ин дар гӯштини миллӣ аллакай хотимаи сабқат аст. Шералӣ ҳамандаке эътироз мекунад. муборизаи паҳлавонон боз ҳам идома меёбад. самимият аст, бародарӣ, бале садоқат, эҳтиром ва кишварҳои ҳамҷавори Тоҷикистону Ӯзбекистон муносибатҳои хуби дӯстиро инҷо ҳам барпо кардан дар варзиши суннатии мо ҳам ин 3 соли охир бисёр ҳам теъдоди паҳлавонони ҷумҳурии Ӯзбекистон ба Тоҷикистон теъдоди зиёдашон меоянд ва шаҳомати майдондориро дар Наврӯз боз ҳам ҷилои дигар мебахшанд. як пушти по на пешпо ҳаракати боз ҳам варзишгари ҷумҳурии Ӯзбекистон. инҷо ҳам довар Алибек Дилшодзода ба ин нуқта таваҷҷӯҳ мекунад. дар гилеми дигар боз паҳлавонони дигар меоянд
و امیدواریم که این سبقت‌ها باز هم نتیجه بهتر به بار می آورند و جالبیت سبقت‌ها را ما یک جای می‌بینیم. دوستان گرامی، مخلصان گوشتین ملی گوشتینگیری در خاولنگ واقعا هم یک میدان سبز پوشی زیبا، تعداد زیادی پهلوانان را دیدیم. تنتنه و ایدی با نفوذ گوشتین ملی هم یک شهامت الهیده داشت. و حالا در میدان میبینیم که فردوس نسیموف، یک چهره نامور با ورزشگری خیلی شهرت یار ازبکستان شیرعلی جورایف رقابت خود را ادامه میدهد. این نفرانی که چون گفتیم حالا در میدانند، اگر مظفریت را یکی از اینها به دست آورد به مرحله دیگر می رود، مرحله نهایی. آنجا شاجایزه مکافات عالی یافته ماشین سبکروی مرسدس بنز. البته غالبان میدان خاولنگ را انتظار است. خورشید مجیدوف حالا به این مرحله راه یافته است و این دوی دیگر تلاش و مبارزه اشان به همین خاطر است. بله، اگر شیرعلی جورایف اگر رقابت مساوی انجام یابد، این اندک پیشتر هم گفتیم، بله با همین ترتیب هر دو پهلوان میدانداریشان نتیجه بخش انجام نیافت، مساوی شد با مشورت داور و اکنون شیرعلی جورایف به دور دیگر رفت، برای شاجایزه حق مبارزه را پیدا کرد. و حالا میبینیم که در رقابت حق نظر و سهراب محمدیف هم حالا برتری چندان معلوم نیست. حق نظر پهلوان شهر حصار، بله، و سهراب این جوانی که وزنش اندک گرانتر است، جسارت میدانهای با شکوه را دارد. اکنون باز هم اینجا محمد شریف نجمیدین و با صبحیدین خلیلزاده میدانداری کرده ایستادند. اکنون آهسته آهسته به مرحله نهایی نزدیک می شویم، به دوره آخرین سبقت‌های پهلوانان. سهراب راستی قوه جسمانیش خیلی فرق کننده است. صبحیدین و محمد شریف هر دو قهرمان جهان در رشته گوشتین سامبو می باشند، میان جوانان. یکی از راغون، دیگری از ناحیه فیض‌آباد است. صبحیدین از راغون است و محمد شریف از ناحیه فیض‌آباد. صبحیدین را ایزد خدایوف تمرین میدهد و محمد شریف نجم‌الدینوف را رؤوف حکومتوف. و حق نظر اینجا توجهش برای از بالا داشتن حریف باز هم بیشتر و پرزورتر باید گردد. تا جای ما میدانیم حق نظر از جهت صورت افزایی در اکثر رقابت ها مقابل گران وزن ها موفق میگردد. صبحیدین و محمد شریف دو پهلوانی، بله، خیلی نمایان مملکت در میدانند. باز البته رفتی سبقت رو اینجا هم مشاهده کردن در کار. لحظه های خیلی جالب و فرصت های مناسب رو هم داوران باید به نظر گیرند و بعدا مشورت دایر میگردد. خلاصه گیری سبقت های 6 ساعته میدان خاولنگ داور و مسئولین را باز هم مجبور میسازد که به نقطه عمیق و دقیق و مشخص میدانداری اعتبار جدی دهند. یعنی آن افرادی که سزاوار است به دور بعدی رود برای دریافت مکافات عالی دوم این مسابقه مبارزه برد. اکنون این هم روشن شد، عیان گردید، هم خورشید مجیدوف و هم شیرعلی جورایف. و باز هم لحظه هایی که حالا برای معرفیش هم فرصت فرا می رسد. حق نظر و سهراب در این میدان حالا هم مبارزه برده ایستادند. در گلمه دیگر اکنون معرفی می شوم.
دو چهره نامور میدان ناحیه خاولنگ خورشید مجیدوف و شیرعلی جورایف از ازبکستان. پهلوان تاجیکستان هنرش رو ما پیشتر دیدیم و باز هم جوانان دیگر در گلیم آخرین تلاش دارند. یکی از آنها جمعه خان از تیمور ملک است. حق نظر را که حالا زود جایش رو اینجا بس نیمه چپ به کنار راست گذاشت. سهراب پهلوان شهر وحدت در ناحیه رشت راستی 3 سال قبل یک هنرنمایی جالب داشت در میدانهای گشتین وحدت، در شهر دوشنبه هم، در شهر ترسنزاده، در ناحیه رودکی و جمعی مبارزه پهلوان رو اگر ما در 5 سال اخیر خلاصه گیری کنیم واقعا هم اینجا میسازد گفت که سهراب در میان همسالان خود که وزنش تا 90 کیلو رو در بر میگرفت عالی بود. بیاد اکنون ما توجه میکنیم با انا همین سبقتی آخرین خورشید مجیدوف از جمهوری تاجیکستان و شیرعلی جورایف ورزشگر نامور کبودپوش ازبکستانی اکنون برای شاه جایزه مکافات عالی автомашین سبکروی مرسدس بنز تلاش خواهند کرد و در این گلیم اکنون رقابت دو پهلوان دیگر حق نظر و سهراب شاید مساوی خاتمه یابد. اکنون شبکه ما را ترک نکنید و جالبیت سبقت را در مرحله نهایی برای شاه جایزه شاهد خواهید شد. یخشیبکوف حالا در میدان است با بابا جان، یک تن از پهلوانان جوان کلاب شهر رقابت را اینجا هم شروع کرد. ادامه سبقت پهلوانان باز هم تقاضا میکند که صورت افزایی باید باشد. یخشیبکوف کم سوستر گوشین میگیرد و بابا جان که جوان است الکی صورت حرکتش تیزتر. در گلیم دیگر حق نظر و سهراب محمدیوف میدانداری دارند و بعدی اندکی اکنون ما خورشید مجیدوف را با پهلوان برومند ازبکستان شیرعلی جورایف در میدان خواهیم دید. مرسدس بنز تحفه عالی از جانب دستاندرکاران و امروز هم چون گفتیم در برگزاری این مسابقات هم بسیار شخصیت های محبوب و ورزش دوست و میهم پرور این چاره‌بینی را در سطح بلند تشکیل کردند و انعام و مکافات و تحفه های عالی نصیب پهلوانان موفق گردید. یعقوب جان با زاهد به میدان برآمد. یک مرحله دیگر که چون گفتیم اکنون خورشید مجیدوف این دور را خوب سپری کرد به مرحله نهایی رفت. طبق قاعده از گلیم دیگر به مرحله نهایی هم شیرعلی جورایف را خط گرفت و فردوس هم میتواند به میدان آید و زاهد هم. و زاهد الان اندر میدان است و یعقوب جان این پهلوانی که زاده تاجیکستان است اما در فدراسیون روسیه زندگانی میکند، شهروندی دو کشور را دارد. یک حرکت یعقوب جان جوان جنگلموی منتخب فدراسیون روسیه اگر معرفی کنیم اشتباه نیست، چون که از این هیئت اینجا هم خیلی نفران زیاد صاحب تجربه تیم فدراسیون روسیه را هم مکمل کردن به تاجیکستان اومدن.
از تعداد همون هفتگانه بهترین. بله این چهره رو می سازد که خوب ارزیابی کرد مهارتش رو و جسارتش رو که با زاهد به میدان برآمد. هر کس قدرت و توان مبارزه را در مقابل زاهد ندارد و یعقوب این لحظه را خیلی خوب احساس کرد، لحظه های سنجشی را، چون میبینیم که پشت سر میکند، وزنش خیلی کمتر است. زاهد از جهت آمادگی جسمانی خیلی تفاوت دارد که مهارتش. کمربندی رقیب را داشت. اوی ای ای هوشیار باید بود یعقوب. اگر کمربند را چون بدون نیمه کنار راست و چپ را مشخصا هر دو طرف را مکمل داشت و این پرتافته که بود بسیار خطر داشت برای یعقوب. جوانی بله جوانی که امروز از جهت کسبیت اندک تفاوت دارد هنرش نسبت به زاهد، اما نه هراسید به میدان آمد. در گوشینی ملی اجدادی ما این رایج است، وزن چندان نقش نمی بازد. البته اگر گرانی که 40-50 کیلو زیادتر باشد الکی این دیگر گپ، اما به چشم عیان است که شاید 10, 12 یا 13 کیلوگرم وزن زاهد از یعقوب زیادتر باشد. رقابت برابر است. حالا در قیاس با قوه آزمایی پیشینه یعقوب توجه کنیم. یعقوب جان هم تلاش مبارزه‌اش در گلم سیوم در 2 دور هم نتیجه بخش نبود و با این چهره البته هنرنمایی کم کردند، یعنی مدعیان کم که بودند. یعقوب در آخر مجبور شد که اینجا اکنون توکل کند و با چهره صدرنشین جدول مسابقات نیرو سنجی کند. این لحظه های خیلی حساس و آخرین میدانداری پهلوانان در منظره زیبای ناحیه خاولینگ است. پیش از این مسابقه های زیاد هم در ناحیه خاولینگ برگزار شدند. یکی از آنها هم والیبال، ورزش های ذهنی، پایگاه، چابک سواران هم صاحب انعام های عالی شدند و پهلوانان زیاد هم امروز تأثیرات نیک برداشتن از این مسابقه. بیش از 6 ساعتی که دور گردید و هر یک دور چون در خصوص تکمیل و با تقویت دادن کار مربیان و افزایش انعام و تحفه ها حرف زدیم. رقابت ادامه می‌یابد. بله سبقت را باز هم یعقوب جان جالب‌تر کرد، اما هوشیار باید بود یعقوب. زاهد بسیار قوه‌اش افضلی دارد. اوه یا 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 این حرکت هم خیلی سری وقتی بود. پهلوان ازبکستان اوی این یگان اصول هم نبود، این قوه قوی دست بود که ببینید برداشت و نهایتا هم به کنار به سمت حریف را فشار داد و هوا داد که دیگر جای یگان گفتگو هم نبود. حلال بهاگذاری شد. تبسم مردم، خوشنودی مردم، هوای مساعد، فضای متنتن خیلی در میدان سبز پوش خاولینگ تنتنه داشت. مردم از این نعمت‌های زمان صاحب استقلالی کشور شکرانه می‌کنند. از این دستاوردهای عالی ورزشگران، از جهانی شدن گشتین ملی اجدادی ما گشتینگیری، از برگزاری این چهاربینی سطح بین المللی در خاولینگ می‌سازد که شکر از فضای آرام و آباد و آسوده وطن محبوبمان تاجیکستان عزیز کنیم که با زحمت‌های شبانه روزی سرور معظم ملت
президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон мо дар тамоми самтҳо музаффарияту муваффақиятҳои бештар дорем ва хусусан дар намуди боз ҳам дар варзишҳои олимпӣ ва хусусан боз ин самти асосии музаффарияти мардуми тоҷикистон ин ҳам бо ибтикори президенти ҷумҳурии тоҷикистон соли бор ба вуқӯъ пайваст ки варзиши суннатии мо гӯштингирӣ ҷаҳонӣ шуд. ва дар ҳошияи ин гуфтаҳо албатта боз ҳам вазири корҳои дохилии ҷумҳурии тоҷикистон имрӯз ҳам иди бошукӯҳи гӯштини аҷдодиро дар ин манзараи зебои сабзпӯши ноҳияи ховалинг ташкил карданд ки аз федератсияи Россия, аз ҷумҳуриҳои Озарбойҷону доғистон ва теъдоди бештари паҳлавонони тоҷикистон дар ин ҷо ширкати фаъолона доштанд. мукофоти олии шоҳҷоиза автомашинаи сабукрави Мерседес Бенз ки арзиши ин мукофот 85 000 сомониро ташкил мекунад. хуршед маҷидов устоди варзиши дараҷаи байналмилалӣ пештар дирӯз чун дар гузориши худ ҳам қайд кардем қисмати аввали сабқатҳоро шумо шоҳид будед бинандагони азиз ки хуршед маҷидов соҳиби мукофоти аввал шоҳҷоизаи ин мусобиқот гардид, автомашинаи сабукрави Opel ва имрӯз акнун бахташ омад кард ва барои инъоми олитарини мусобиқаи ховалинг ҳоло бо Шералӣ Ҷураев рақобат дорад. як тан аз чеҳраҳои саршиноси гӯштини кураш ва ҷудои кишвари ҳамҷавори Узбекистон. бисёр фазо ором аст, ҳама осуда, таваҷҷӯҳ ба идомаи сабқат доранд. Шералӣ Ҷураевро чун 3 давр барояш чандон муваффақият ба бор наовард, имрӯз ҳам акнун мехоҳад ки соҳиби инъоми арзанда шавад. ва хуршед маҷидов ҷавоне ки бисёр ҳам шарафи варзишии кишварро хуб дифоъ кард, аз даври аввал ба марҳилаҳои хеле ҳассосу ҳалталаб роҳи худро ҳамвор кард ва дар марҳилаи финалӣ алон қарор дорад. гаронвазнҳое ки ҳоло дар майдонанд ҷои муаррифӣ нест, касбияташон нисбат ба дигарон воло, бахташон дар майдони сабзпӯши ховалинг омад кард. боз довар ишора ба идомаи сабқат мекунад. Баҳодур Ҳалимов довари дараҷаи байналмилалӣ аз ноҳияи ҳамадонӣ, собиқ паҳлавоне ки дар ҷудо дар гӯштини миллӣ ҳам солиёни дароз майдондорӣ карда буд таҳти роҳбарии мураббӣ Носир Бозоров, солиёни тӯлонӣ тамринҳои хешро анҷом дод ва имрӯз ба ҳайси довар дар майдони ноҳияи ховалинг фаъолият дорад ё дар ин чорабинӣ ширкат дорад. ҳоло ҳам аз камарбанди ҳариф агар яке аз инҳо аз камарбанди якдигар гиранд, ин услуб хос ба ҳамон ҳунари хеле қавӣ ва маҳорати волои паҳлавони Узбекистон аст. ва хуршед усули сари китро беҳтар истифода мекунад. ҳаллоки дохиларо ҳам дар раванди талошаш агар фурсат пайдо созад усули шаклҳои дигари ҳамон усулҳои гуногуни гӯштини милливу ҷудоро хубтар медонад ва бисёр андешамандона амал мекунад. ҳар касе мегӯяд ки инҷо қувва, нерӯ, матонат нақши арзанда дорад. дар баробари ин боз ҳам инҷо зеҳни закӣ, боз андешамандона, чун гуфтем дар ин боб ки бештар мубориза бурдан, фикр карда, назорат кардан ва бисёр инҷо ҳам паҳлӯҳои алоҳидаи худро дорад. рақобат идома меёбад. алон мебинем ки дар талоши варзишгарони кишварҳои
توجیکستان و ازبکستان افضلی دیدن نمی شود. خورشید یک کوشش رو خوب انجام داد و داور هم اشاره دارد به این لحظه مناسب، به این فرصت خیلی خوب و جالبه که واقعا هم خورشید مجید و پهلوان سنگین وزن تاجیکستان همان اصول سرکیز چون گفتیم با اصطلاحی که همیشه ملیتسه و این فرصت شیرعلی جورایف خود را دفاع کردن نتوانست و از این لحظه یک بار دیگر باز هم بهره‌ور شویم که خورشید مجیدوف جریان رقابت را چگونه مشاهده کردیم تیزانید و صاحب مظفریت مکافات عالی автомашинаи сабукравии мерседес бенз гардид. дар фазои тантанавӣ ба паҳлавони номвари тоҷикистон тӯҳфаро тақдим карданд. пирӯзии паҳлавонони тоҷикистонро дар ин мусобиқаи байналмилалии ноҳияи ховалинг бори дигар муборак мегӯем ва ҳамаи меҳмононе ки майдони ховалингро хеле зинат бахшиданд ба онҳо ҳам ташаккур ки паҳлавонони узбекистон дар аксари рақобатҳо паҳлавонони моро ҳамроҳӣ карданд ва соҳиби инъомҳои арзандаву шоён ҳам шуданд. ба дастандаркорони ин чорабинӣ бори дигар ба доварону мураббиён ба он паҳлавононе ки соатҳои тӯлонӣ сабқатҳоро рангину ҷаззобу диданӣ карданд сипос мегӯем. ба шумо ҳам бинандагони гиромӣ ташаккур ки ин лаҳзаҳои хеле ҳассосу ин фурсатҳои хеле таърихиро манзури мо кардед ва 3 шоҳҷоизае ки буд 2 тоаш соҳибашро дарёфт ва ба истиснои шоҳҷоизаи дар байн буда ки кемри 5 буд. бо ҳамин гузориши мо ҳам аз ин рақобатҳои хеле мутантани иди гӯштин аз ноҳияи ховалин хотима меёбад. умедворем ки чунин анъанаҳои нек ва чунин ташаббускориҳо аз ҷониби масъулини ҳам мақомоти иҷроияи шаҳру ноҳияҳои кишвар дар идҳои бошукӯҳ ва дар ин фасли зебои баҳори оламафрӯз боз ҳам амалӣ мегардад. бисёр ҳам фазои ҷолиб ба паҳлавони узбекистон барои иштироки фаъолонааш ҳам 2 инъоми дигар 2 мукофоти арзанда ҳам тақдим карда шуд ва бо ҳамин тартиб мо дидем ки мардум ҳам бисёр бо хушнудиву хушбахтӣ ва сарафрозӣ макони баргузории мусобиқотро тарк карданд ва хуршед маҷидов суперҷоми мусобиқаро моли худ кард ва шарафу номуси варзиши меҳанро дар ин мусобиқоти сатҳи бошукӯҳ сазоворона ҳимоя намуд. барои таваҷҷӯҳатон ташаккур мегӯем. хеле ҳам иди мутантан, фазои ҷолиб, табиати нотакрори ховалинг бисёр ҳам ба паҳлавонону ба тамошобинон ҳаловати дигар бахшид.